أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا أنزل الله بقوم عذابا. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى ئاللا تائالا بىر قومگە ئازابنى چۈشۈرسە، ئۇ چاغدا بۇنىڭكى ئىشى قانداق بولىدۇ؟ ئۇ ئازاب قانداق بولىدۇ؟ ئىزانىڭكى بۇ يەردە جازاسى مەھزۇپ. بۇ يەردە بۇ ئىزانىڭكى جازاسى مەھزۇپ بۇنداق قىلىشنىڭ ئۆزى، بۇ ھەدىسى بولغاندىكىن، شۇنىڭغا ھاۋالە قىلىپ، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇنىڭكى جازاسىنىچۇ بۇ يەردىچۇ دېمەكلىك ئەمدى. يەنى ئاللا تائالا بىر قوم، يەنى بىر مىللەتكە ياكى بىر يەردە جۇغراپىيەگە تۇرىدىغان بىر جايغا مۇشۇنداق بىر ئازابنى شۇلارنىڭكى ئۆزى ناھايىتى ئىش، ناھايىتى بەك ئەسكى، مۇشۇنداق گۇناھ مەسىيەت، مۇشۇنداق خاتا، مۇشۇنداق ئىشنى قىلغانلىق سەۋەبىدىن، مانا ئاللا تائالا ئۇ قومغا نېمە قىلىدۇ؟ ئازاب ئوقۇبەتنىچۇ ئەۋەتىدۇ. يا يەر تەۋرەش، ياكى يامغۇر، ياكى ئوت ئاپىتى، ياكى سۇ ئاپىتى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق تەبىئىي ئاپەتلەرنىڭ ئۆزىنى ئاللا تائالا بۇ نېمە قىلغان گەپ، ئەۋەتىدىغان گەپ. ئەۋەتىشنىڭ ئۆزىدە شۇ چېكىدىن ئېشىپ كەتكەن ئاش قومنىڭكى ئۆزىنىڭكى مانا نېمە قىلىش، ئۇنىڭدىن يېنىش، ئۇنىڭدىن ئاگاھ بولسۇن، ئۇ ئىشنى قىلمىسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قومنىڭكى ئىچىدە ھەم ياخشى، ھەم ئەسكى، ھەم ناچار، ھەم ناھايىتى ئوبدانچۇ ئادەملەر بار. ئادەملەر بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئازاب ئوقۇبەت يەنە ئۇلارنى نېمە قىلىدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە؟ مانا ھەممىنى ئۆلتۈرىدۇ. ھەممىنى ئۆلتۈرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆلگەن ئادەمنىڭ ئىچىدە ياخشى، يامان، ئوبدان، ئەسكى ئادەملەرچۇ بار. ھەم مۆمىن، ھەم كاپىر، ھەم مۇناپىق ئادەملەر بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئازابنىڭ ئۆزى ھاماقۇل چېكىدىن ئېشىپ كەتكەن ئادەملەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، خاتا، مۇشۇنداق ھارام، مۇشۇنداق ئىشنى قىلغان ۋاقىت ئۆزىدە ئۇلارغا نىسبەتەن بۇ بىر تەھدىت، يەنى بىر ئاگاھلاندۇرۇش بولسىمۇ، ئاگاھلاندۇرۇش بولىدۇ. ئۇغۇ توغرا. ئەمما ئۇنىڭكى ئىچىدە مۇتتەقى، سالىھ، مۆمىن، ياخشى كىشىلەرچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇلار ئۇنىڭغا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇنداق بولسا بۇ ئازابنىڭ ھەممىسى، ئۇ ئازابنىڭ ئۆزى ھەممە كىشىگە بولامدۇ؟ ياكى مەلۇم قىسىمغىمۇ، يا مەلۇم قىسىمغىچۇ ئەمەسمۇ؟ مانا بۇ بابنىڭ ئۆزىدە مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ھەمزە ئىبنى ئابدۇللا ئىبن ئۆمەر. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ھەمزە ئاڭلىدى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئاللا تائالا بىر قومغا بىر ئازابنى چۈشۈرمەكچى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېتىدۇ بۇ ئازاب، مانا يېتىدۇ بۇ ئازاب ئانداق بىر كىشىگىكى بولدى ئۇ كىشى. مانا ئۇ ئازاب يەتكەن كىشىلەرنىڭ ئىچىدە ھەممىسىگە نېمە قىلىدۇ؟ مانا ئۇنىڭغا يېتىدۇ. ما ياخشى ئىدى، ما ئوبدان ئىدى، ما ئەسكىگە يەتسۇن، مانى قېلىپ قالسۇن دېمەيدۇ. ئاندىن كېيىن بۇلار شۇ ئازاب ئوقۇبەت بىلەن ئۇلار نېمە قىلدى؟ ئۆلدى. ئۆلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلارنى مانا قىيامەت قايىم بولغان ۋاقتىدا ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككىنى سۇرنىچۇ تارتىدۇ. تارتقان ۋاقتىدا ھەممە ئادەم ئۇ يا شۇ ئۆلگەن يېرىدىن نېمە قىلغان گەپ؟ قوپىدىغان گەپ. قوپقان بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا قوزغىلتىپ ئەپنى ئەچىقىدۇ، يەنى تىرىلدۈرۈپ ئەچىقىتىلىدۇ بۇ ئادەمنى. ئۆزىنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ئەمەلگە ئاساسەن نېمە قىلدىمىز؟ ئۇ يەر نېمە قىلىدۇ؟ مانا نېمە قىلىدۇ ئاللا تائالا؟ مانا ئۇنى تىرىلدۈرۈپ، شۇ ئەمەلنى قانداق ئەمەل قىلغان بولسا، كاپىر، مۇشرىك ئەمەل قىلغان بولسا شۇ قاتاردا، مانا ياخشى، مۇتتەقى، مۆمىن ئەمەل قىلغان بولسا شۇ قاتاردا، پاسىق، مانا ئاشۇنداق قىلغان بولسا شۇنى قاتاردا ئاندىن كېيىن تىزىپ، ئاللا تائالا مانا ما كاپىر، ما مۆمىن، ما پاسىق، ما مۇناپىق، ما تەقۋا، ما ياخشى ئادەم، ما ئەسكى ئادەم دەپ ئولتۇرۇپ، ھەممىسىنى ئۆزىنىڭكى دۇنيادا قىلغان ئەمىلىگە ئاساسەن نېمە قىلغان گەپ؟ ئۇنى تىرىلدۈرۈپ، شۇ يەردىچۇ، ئۇ يەردىچۇ تىزىدىغان گەپ. ئۇ چاغدا ھېسابچۇ ئالىدۇ. يەنى نېمە قىلىدۇ ئاللا تائالا؟ مانا مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا بۇ كىتابۇل فىتەننىڭكى بېشىدا ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدە «ۋەتتەقۇ فىتنەتەن لا تۇسىبەننەللەزىنە زەلەمۇ مىنكۇم خاسسە ۋەئلەمۇ ئەننەللاھە شەدىدۇل ئىقاب» دېگەن ئايەتنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي شۇ ئاشۇ شۇ دېدى. يەنى ئۇ يەردىكى پىتنىنىڭ ئۆزى شۇ يەردىكى زۇلۇم قىلغان خاس بىر ئادەمگە يەتمەستىن، بۇ زۇلۇمنى، بۇ ئازابنىڭ ئۆزى، ئۇ پىتنىنىڭ ئۆزى، يەنى ئازاب، ئوقۇبەت، ئاشۇ نەرسىنىڭ ئۆزى ئومۇميۈزلۈك ھەممە ئادەمگە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ دېدى. يەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ھەدىسكە ئاساسەن، مانا ھەدىسكە ئاساسەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى نىيىتى ۋە ئەمىلىگە قارىتا نېمە قىلغان گەپ؟ ھەشر قىلىپ تىرىلدۈرۈپ، شۇ چاغدا تىزىپ مەيداننىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ ھېسابچۇ ئېلىنىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلىندى دېدى. بۇ ئايەتنىڭكى نېمىسى بولغان بولدى؟ بۇ ئىزاھاتىچۇ بولدى. ئەمدى بۇ ھەدىستە يەنە باشقا بىر ھەدىستە بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، ئىمام بۇخارىينىڭكى ۋە يەنە باشقا يەردە ۋە شۇنىڭدەك قالغان مۇھەددىس ئالىملارنىڭمۇ يەنە بىر قانچە نېمىلىرى بار، ھەدىسلىرىچۇ بار. شۇ قاتاردا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى بىر ھەدىسى بار. جەزمەن، مانا، پەيغەمبەر شۇنداق دېگەن دەيدۇ. جەزمەن ئاللا تائالا بىر قەۋمگە ئۆزىنىڭكى چىڭ تۇتۇشىنى، بىر ئۆزى ئىنتىقام ئالماقچى بولغان كىشىلەرنىڭ ئۆزىگە مېنى چۈشۈرمەكچى بولغان بولسا، ئۇلارنىڭكى ئىچىدە ياخشىچۇ ئادەم بار. ياخشى ئادەم بولسىمۇ، مانا ئۇلارنى ئاشۇلار بىلەن بىللە نېمە قىلىدۇ؟ تۇتۇلىدۇ. ئۇلارمۇ ئۆلىدۇ. ئاندىن كېيىن بۇلارنى ئۆزىنىڭكى نىيىتى ۋە ئەمەللىرىگە قاراپ نېمە قىلىدىغان گەپ؟ تىرىلدۈرۈپ، مانا شۇ بويىچە ھېسابچۇ ئېلىنىدىغان گەپ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە باشقا يەرنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق نېمە بار؟ ھەدىسلەرچۇ بار. يەنە بىر ھەدىسنىڭ ئۆزىدە بۇ ئازابنىڭ كېلىشىگە سەۋەبىنى دەيدۇ. مانا بۇنىڭدا يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغان بىر ھەدىسى بار. بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: جەزمەن ئىنسانلار قاچانكى مۇنكەر ئىشنىڭكى ئۆزىنى كۆرسە، مانا مۇنكەر دېگەن ئىش نېمە؟ ئىسلام دىنىمىز تونۇمايدىغان، بىلمەيدىغان، يەنى ئىسلام دىنىمىزنىڭكى تەبىئىتىدە يوق. يەنى ئۇ نېمە؟ ھارام، گۇناھ، مەسىيەت، زۇلۇم دېگەندەك، مانا مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ مۇنكەر بولىدۇ. ئىنسانلارنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە مۇنكەر ئىشنى ئۇلار نېمە قىلىپ تۇرۇپ، ئۇنى مانا كۆرۈپ تۇرۇپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەر بۇنى شۇ ئۆزگەرتمەپتۇ. ئۆزگەرتمەپتۇ. ئۆزگەرتىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەندەك، مەن رائا مىنكۇم دېگەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم بىر مۇنكەر ئىشنى كۆرگەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى قولى بىلەن نېمە قىلسۇن؟ ئۆزگەرتسۇن. ئەگەر قولى بىلەن ئۆزگەرتىش كۈچى يەتمىسە، تىلى بىلەن. ئەگەر ئۇنىڭ بىلەن كۈچ يەتمىگەن ۋاقىت ئۆزىدە، قەلبىدە نېمە بولسۇن؟ نارازى بولۇپچۇ، ئۇ يەردىنچۇ ئايرىلسۇن. قەلبىدە نارازى بولۇپ، مۇشتاقچۇ قىلسۇن. ئۇ قەلبىنىڭ ئۆزىدىمۇ ياخشى كۆرۈپ، ھەم قانداق قىلىمىز دەپچۇ تۇرمىسۇن، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىسى بار، ھەدىسى بار. ئەمدى مۇنكەر ئىشنىڭكى ئۆزىنى، شۇ ئىشلارنىڭ ئۆزىنى، مۇنكەر، ھارام ئىشلارنىڭكى ئۆزىنى، گۇناھ، مەسىيەت بولغان ھارام ئىشلارنىڭ ئۆزىنى، مانا ئۇلارنى مانا تۈزەيدىغان ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنىدەك پەقەت ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان كىشىلەرگىچۇ خاس ئەمەس. مانا بۇ يەردە دەيدىكى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئىننەن ناس، ناس دەۋاتىدۇ. يەنى بۇ يەردىكى ناستىن ئومۇمىي ئىنسان، كاپىر ھەممىسى ئەمەس. يەنى مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايال، چوڭ-كىچىك ھەممىسى دېگەن گەپ. قاچانكى ئۇلار بىر مۇنكەر ئىشنى كۆرۈپ، ئۇلارنى ئۆزگەرتمىگەن بولسا، ئۆزگەرتمەي قانداق قىپتىمەن؟ ئۆزگەرتمەسلىك كۈچ يەتمەپتۇ. ئۇ يەردە ئۇنى ئۆزگەرتمەن دېسە، ئۇ يەردە ئۇرىدىكەن، تىللايدىكەن، سولايدىكەن، يا ئۆلتۈرىدىكەن، مۇشۇنداقچۇ زىيان، مۇشۇنداق بىر ئىشنى قىلىدىكەن. ئۇنداق بولسا مەيلى، ئەمما ئۇنداق بولماي، مانا ئىمكانىيىتىچۇ بار. ھەم ئۇنىڭكى يولىنى ئىزدەپ تۇرۇپ، ئۇ ئادەم ئۇ ئىشنىچۇ قىلىدىغان گەپ. ئۇ چاغدا كەسكىن ئەمەس، يەنى ئۇسۇلسىز ئەمەس. يەنى شۇنداق يا چىرايلىق، ھەر خىل ئۇسۇللار بار. مانا مۇشۇنداق قىلىش ئىمكانى بار تۇرۇقخۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇنىچۇ قىلدۇرماپتۇ. ئۇنىچۇ قىلماپتۇ. قىلسا بولىدىغان گەپ. مەسىلەن، يېقىن يا ئاغىنىسى، يا تونۇشى، شۇ چىرايلىق گەپ قىلىپ، قېشىغا بېرىپ، ياكى بولمايدۇ، ئۆزى كۈچى يەتكەن قەدەر ئۆزىنىڭكى مۇشۇنداق تەشۋىقات ئورۇنلىرى بار. رادىيو، تېلېۋىزور، ئۇنىڭدىن باشقا كىتاب ۋە ژۇرنال چىقىرىدىغان. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزى دېيىش ئىمكانى بار. يازالايدۇ، دېيەلەيدۇ، ئۇقالايدۇ. ئوقۇيدىغانلار ئوقۇپ، ئۇنى سۆزلەيدىغانلار بار. سۆزلەيدىغانلار بولۇپ قالغاندا، ئۇنىڭ ئىچىدە يازىدىغانلار بار. يازىدىغانلار بولماي قاپ قالسا، دەيدىغانلار بار. ئۇ بولماي تارتىپ قالسا، ھەممە ئىشى ئۆزىگە چىرايلىق چۈشەنچىگە ئاساسەن مۇشۇنداق دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق تۇرغۇن ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ مۇنكەر ئىشنىڭكى ئۆزىنى مانا ئۇ يەردە توسمىغان بولسا، أوشك أن يعمه الله بعقاب دەيدۇ. مانا ئاللا تائالا شۇنداق كىشىلەرگە ئۆزىنىڭكى ئازاب ئوقۇبىتىنى ئومۇمىيسى قىلىشتىن نېمە قىلىدۇ؟ بۇنى چۇ قىلىدۇ. يەنى يېقىن قېلىپ قالغاندىكىن ھەممىسى شۇنى چۇ قىلىدۇ. ئۆلە دەپلا مۇشۇنداق ئازاب ئوقۇبەتنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى بېرىدىغان گەپ دەيدۇ ئەمدى. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە بىر باشقا بىر ھەدىسىدە، يەنە ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىس. شۇنىڭدا شۇنداق دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام: إذا ظهر السوء في الأرض أنزل الله بأسه فيهم. قاچانكى يامان ئىشنىڭكى ئۆزى بىر زېمىندا ئاشكارا بولسا، زېمىندا بىر يەردە نېمە بوپتۇ؟ بىر ئورۇندا ئاشكارا بوپتۇ. ئاشكارا بولغاندىن كېيىن، ئاشۇنداق ئاشكارا بولغان چاغدا ئاللا تائالا ئۆزىنىڭكى ئازابىنى ئۇلارغىچۇ تۇتىدۇ. چۈشۈرىدۇ دەيدۇ. يەنى ئۇلارغا نېمە قىلىدۇ؟ چۈشۈرىدۇ. يەنى چۈشۈرىدىكى ئۇلارغا مانا ئازاب ئوقۇبەت، مانا تەبىئىي ئاپەت دەۋاتقان ھەر خىل نەرسە-كېرەكنىڭ ئۆزى، مەيلى ھازىرقى ماددىزم، مانا ئىلمانىزمدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى ماددىغا تاياندۇرۇپ، مانا ئانداق بوپتىكەن، ما يەردە مانداق بوپتىكەن، ئانداق بولدى، مانداق بولدى دېسىمۇ، ئۇنىڭكى ھەممىسىنى ئاللا تائالاچۇ، ئۇنىڭكى ھەممىسى ئاللا تائالا قىلغان ئىش. ئۇنى چوق قىلغان ئىش. چۈنكى دۇنيانىڭ ئىشلىرىنىڭ ھەممىسى سەۋەبكە باغلىق. سەۋەبكە باغلىق. ئەمدى سەۋەبكە باغلىق بولغاندىن كېيىن، ھەممىسى ئاللا تائالانىڭ ئوخشاش مۈلكى بولغاندىن كېيىن، بىر يەردە بولۇپ، يەنە بىر يەردە بولماي، يەنە بىر يەردە بولۇپ، يەنە بىر يەردە بولماسنىڭ ئۆزى، بۇ يەردە جەزمەن ئۇ ئازاب ئوقۇبەتنىڭ ئۆزىنىڭ ئىختىيارى يوق. ئىختىيارىچۇ يوق. ئىختىيارى بولغاندىن كېيىن، بۇنى ئەمەل قىلدۇرغان زات كىم؟ ئاللا تائالا. ئاللا تائالا. شۇنداق سەۋەبنى ئاشۇنداق بىزگە باغلاپ قويۇپ دەك قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالانىڭكى ئازابى بۇ يەردە بولغان ھەممە كىشىلەرگىچۇ بولىدۇ. بۇ ھەدىسكە ئاساسەن، ئومۇم بۇ ئازاب ئوقۇبەتنىڭ بىر يەرگە كېلىشى، يەر تەۋرەش، مانا، ئوت ئاپىتى، سۇ ئاپىتى دېگەندەك، مانا مۇشۇنداق ھەر خىل تەبىئىي ئاپەتلەرنىڭ ئۆزى. ۋە ئۇنىڭدىن باشقا ئاپەتلەرنىڭ ئۆزى، مانا ئۇرۇش، مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى، مانا بىر مىللەتنىڭ ئۆزىگە ئەۋەتىش ئارقىلىق، مانا مۇشۇنداق ئۇ ئىككىنچى، ئاشۇنداق كاپىرنىڭ قولىغا قالدۇرۇپ قويۇشنىڭ ئۆزىمۇ، مانا مۇشۇ سەۋەبنى شۇ ئاساس قىلىدۇ. يەنى ئۇلار ئۆز ئىچىدىكى مۇشۇنداق ھارام، ئوقى ھارام، مۇشۇنداق گۇناھ مەسىيەتنىڭ ئۆزىنى، ئۇ كىشىلەرنىڭ ئۆزىنى توسماي، ئۇنى ھەتتاكى راۋاجلاندۇرۇپ، مۇشۇ قىلىش ئارقىلىق پۇل تاپساق بولىدىكەن دېسە، ھە ماقۇل دەپ كۆز يۇمۇپ، ئاتا-ئانا، تۇغقان ۋە ئۇنىڭ باشقا ئاغىنە بولغان كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭ ئازابى ئومۇميۈزلۈك بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ما ئادەم بارتى بەك ياخشى ئىدى، ما ئادەم بارتى، ما خېنىم بارتى بەك ئوبدانتى دېمەيدۇ. ھەممىسىگە نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بىر ئۆلگۈچە ھەممىسىگە بولىدىغان گەپ. ھەممىسى شۇڭا، شۇڭا ھازىر كۆرۈۋاتىمىز. تەبىئىي ئاپەتنىڭكى بولىدىغان يەرنىڭ ئۆزىدە، مانا، ئومۇميۈزلۈك ھەممىسى شۇ مەيلى بەش ۋاق ناماز ئوقۇسۇن، تەقۋا مۇتتەقى بولسۇن، پاسىق، مۇناپىق بولسۇن، مانا، ئۇ ھەممىسىگە بىر ئۆلگۈچە بولۇۋاتىدۇ ئەمدى. شۇڭا نېمە قىلغان گەپ، ئەنە ئۆلىدىغان گەپ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. بۇنىڭكى سەۋەبىنىڭكى ئۆزى، سەۋەبنىڭ ئۆزى، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، بۇنى كىشىلەرنىڭ ئۆزى ئەمر بىل مەرۇپ، نەھى ئەن مۇنكەرنى ئۇنى نېمە قىلىش، ئۇنى توسماسلىق. بۇ ۋەزىپە، مانا بۇ يەردە چوڭ بىر ۋەزىپە بۇ. چوڭ بىر ۋەزىپە بولۇپ، بۇ ۋەزىپىنىڭ ئۆزى بۇ يەردە مەلۇم بىر گۇرۇپ، مەلۇم بىر تەرەپتىكى ئىنسانلار ئەمەس، ھەر بىر ئىنسان بىر-بىرسىدىن نېمە ئۇ مەسئۇل. مەسئۇل بولغاندىن كېيىن ھەر بىر ئىنسان ئەگەر قېرىنداشنىڭ ئۆزى مۇشۇنداق قىلغان بولسا، يا بالا-ۋاقىلىرى، يا تۇغقانلىرى، يا يېقىن ئاغىنىلىرى ياكى تونۇش، يا مىللىتى قىلغان بولسا، دەرھاللىققا بۇنى ئىمكان بولغان ھەر خىل ئۇسۇللار ئارقىلىق بۇنى توسۇش كېرەك. ئۇنى تەربىيە ئىشلەش كېرەك. ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنداق گۇناھ مەسىيەت ئىشنىڭ ئۆزىدىن بۇنى شۇ قۇتۇلدۇرۇۋېلىش كېرەك. بۇنى قىلمىغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئوخشىمىغان مۇشۇنداق مانا كاپىر، ئەڭ ئەشەددىي كاپىرنىڭ قولىدا قىلىپ قويۇش، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئازاب، يەر تەۋرەش، ئوت ئاپىتى، سۇ ئاپىتى، يامغۇر يېغىش دېگەندەك مۇشۇ ئازاب ئوقۇبەتچۇ بولىدۇ. مانا بۇ ئۆزىدىن بولۇپ قالمايدۇ بۇ ئىش. ئەمدى ھازىرقى ماددىيزم ھاياتى دېگەندەك، بۇنىڭكى سەۋەبى ئانداق بوپتىكەن، ما يەرگە ئانداق. توغرا، ئۇ سەۋەب شۇنداق. دۇنيانىڭ ئىشى ھەممىسى بىر ئۆلگۈچە بولمايدۇ. ھەممە ئىشنىڭ ئۆزىنى ما سەۋەبى دۇنيا، سەۋەبى دۇنيا بولغاندىن كېيىن ھەر ئىشنىڭكى ئۆزىدە بىر سەۋەبكە باغلىقلىق. ئاللا تائالا شۇ سەۋەبنى، شۇ سەۋەبنىڭكى ئۆزىنى مۇسەببىب ۋە ئەسباب، مۇسەببىب ۋە مۇسەببەب دەۋاتقان ئاشۇ سەۋەبنىڭ ھەممىسى كىم ياراتقان؟ يەنە ئاللا تائالا ياراتقان. ئاللا تائالا قىلغۇزغان. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزى كىم تەرەپتىن كېپتۇ؟ يەنى ئۇلارغا ئىبرەت. ئىككىنچى، ئۇنداق ئىشنى قىلما. قىلساڭ يەنە مۇشۇنداق ئازاب ئوقۇبەت بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق ھارام قىلىۋاتقان خاتا ئىشنىڭ ئۆزىدىن نېمە قىل؟ ئۇندىن يان. بۇ ئەھلى ئىلمى بولغان ياكى باشقا ھەر بىر كىشىنىڭ ئۆزى بۇنىڭغا ھەرىكەت ئەتسۇن. بۇنداق بىر ئىشنى قىلماي، ياخشى ئادەمچۇ بولسۇن دېگەنلىكچۇ بولىدۇ بۇ سىگنال. ئەمدى بۇ ئازابنىڭكى ئۆزىدە يەنە قۇرئاندىكى باشقا ئايەتكە ئاساسەن، ئاللا تائالانىڭكى شۇ بەندىلەرنىڭ ئۆزىدىن مانا ئاشۇنداق خاتا ئىشنى قىلىپ، ئۇنى كۆز يۇمۇپ تۇرغانلىقى شۇنداق بولغان گەپ. لېكىن ئۇنىڭكى ئىچىدە يەنە ئاشۇنداق نېمە بولغان بولسا، تەقۋا، مۇتتەقى، داۋاملىق ئاللا تائالاغا ئىستىغپار ئېيتىپ تۇرغان بولسا، ئاللا بۇنى نېمە قىلمايدۇ؟ ئازابلىمايدۇ. شۇڭا بەزى يەرگە كەلمەيدۇ، بەزى يەرگە شۇ كېلىدۇ. بۇنى نېمىشقا؟ ئۇلارنىڭكى كەلمىسىنىڭ ئۆزى ئۇ يەردە، مانا بەزى ئادەملەر قىلىپ قالسىمۇ، لېكىن ئومۇمىي تەرەپتىن ئۇلاردا مانا ياخشى ئىبادەتنى قىلىدىغان، تۆۋە قىلىپ تۇرىدىغان، ئىستىغپار ئېيتىپ تۇرىدىغان، ئاللاغا يالۋۇرۇپ تۇرغان، ئىبادەت قىلىپ تۇرغان ئادەملەرچۇ بولىدۇ. مانا بۇ سەۋەبتىن ئاللا تائالا ئۇ يەردىكى ئىنسانلارغا ئۇ ئازابنى شۇ كەلتۈرمەيدۇ. نېمە قىلمايدۇ؟ ئۇنى قىلدۇرمايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى خاتا ئىشنى قىلىشنىڭكى ئۆزى بۇ يەردە قىسمەن بىر ئەھۋال. ئەمما ئازاب ئوقۇبەتنىڭكى ئاشۇنداق كېلىشنىڭ ئۆزى ئۇ يەردە ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ كەتكەن. ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردە سىگناللار شەكىللىنىش قىلىدۇ. شۇڭا ئاللا تائالا، «وما كان مهلكي القرى، مهلكي القرى إلا وأهلها ظالمون.» ئاللا تائالا بىر شەھەر، يېزا، قىشلاقنى ئاللا تائالا ھالاكچۇ قىلمايدۇ. پەقەت ئۇلار ئاندىكى مۇزلۇم بولسا، يەنى ئۆزىگە زۇلۇم قىلىپ، ئاللا بۇيرۇغان ئىشنى قىلغىلى ئۇنىماي، قىلما دېگەننى قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئۇنداق بىر يېزا قىشلاقنىڭ ئۆزىنى ھالاك قىلىپ، ئومۇميۈزلۈك ھەدىسكە ئاساسەن، مۇشۇ شەرھلەپ بەردى. بۇنى ھەم نېمە قىلغان گەپ؟ يوقچۇ قىلغان گەپ. مانا بۇ ئايەتتە شۇ. يەنە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «وما كان الله ليعذبهم وأنت فيهم.» ئاللا تائالا مانا ئۇلارنى ئازاب قىلىپ ئۇنداقچۇ قىلمايدۇ، سەن ئۇلارنىڭ ئىچىدە بولغانغا مۇددەت. ئۇنداق بىر چۇ ئىش بولمايدۇ دېدى. يەنى دېمەك، ئاشۇ ئىستىغپار ئېيتىپ، تۆۋە قىلىپ تۇرغان ئادەملەر جىقراق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەرگە نېمە بولمايدىكەن، ئازاب ئوقۇبەتچۇ بولمايدىكەن. «وما كان الله معذبهم وهم يستغفرون.» مانا ئاللا تائالا ئۇلارنى، مانا ئىستىغپار ئېيتىپ تۇرغان ۋاقتى ئۆزىدە ئۇلارنى شۇ ئازابچۇ قىلمايدۇ. يەنى ئىستىغپار ئېيتىپ، ئۆزى خاتالىقىنى تونۇپ، تۆۋە قىلىپ، دەرھال ئۇ ئىشنى قىلماي، ئۇنىڭكى ئورنىغا ياخشى ئىش قىلىپ، مانا ئاللا بۇيرۇغان ئىشنى قىلغان ئادەملەرگە ئاللانىڭ ئازابىنى قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشمەيدۇ دېدى. ئەمدى چۈشۈشنىڭ ئۆزى ئايەتتە دېگەندەك قانداق؟ ئومۇملىشىپ كېتىش، بۇنى قارىتا باشقا ئادەم يا ئىستىغپار بىر نەرسە ئېيتماسلىق، يا نېمىنى قىلماسلىق، ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلماسلىقتىن كېلىپ چىقىدۇ. بۇنداق بولىدۇ. بۇ مەن كىتابۇل فىتەننىڭ ئىچىدە بولغاندىن كېيىن مۇشۇنداق مانا گۇناھ مەسىيەت، ھارام ئىشنىڭ ئەۋج ئېلىپ كەتكەن ۋاقتىمىزدا بۇ فىتنە. ئۇنداق بولغان شۇ ۋاقتىمىزدا مۇشۇنداق ئىشچى بولدى. ئەنە بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە، بۇرۇنقى دەۋرىمىزدە يەر تەۋرىسە ئۇ يەر بۇ يەردە، يا سۇ ئاپىتى يەپتۇ، بۇ يەر بۇ يەردە كۆرتۇق. ئايدا، يىلدا بۇ يەردە ئاڭلاپ قالدۇق. ھازىرچۇ كۈندە ئۇ يەردە يەر تەۋرەۋاتىدۇ، بۇ يەردە سۇ ئاپىتى بولۇۋاتىدۇ، بۇ يەردە كەلكۈن، بۇ يەردە ئوت ئاپىتى، ئۇ يەردە بۇ ئىش، بۇ يەردە كۈندە دېگۈدەك مۇشۇ خەۋەرنىچۇ ئاڭلاۋاتىمىز. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى يەر شارىدىكى ئىنسانلارنىڭ ئۆزئارا كىچىكلەپ، يەر شارىدىكى ئىنسانلارنىڭ ئومۇميۈزلۈك نېمە قىلىپ كەتكەن؟ گۇناھ مەسىيەتنى ئۆزىچە ئېلىپ كەتكەن. بۇلار ھەممىنى قىلىپ كەتكەن. ئەمدى بۇلار قىلمىدىما؟ ئەمرى مەرۇپ قىلدى. قىلغاندىن كېيىن قىلىشنىڭكى ئۆزى دېگەندەك يەتمىدى. يەنە بىر ئايەتتە ئاللا تائالا، «فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره إنكم إذا مثلهم» دېگەن بىر ئايەت بار. ئەمدى گۇناھ مەسىيەت قىلىۋاتقاندا قانداق قىلىش كېرەك؟ گۇناھ مەسىيەت، ھارام ئىشنى ئاشۇنداق ئامال بار، كۈچىمىز يەتكەن ئادەم ئۆزى قانداق بولغان بولسا، مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئائىلىنىڭكى چوڭى بولىدۇ، ئۇنىڭكى كىچىك بولىدۇ، ئۇنىڭدىكى مەھەللىنىڭكى باشلىقى بولىدۇ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بىر ئادەم ئۆزىنىڭ ئائىلىسىگە مەسئۇل. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تۇغقانلىرىغا مەسئۇل، شۇنىڭدەك پادىشاھ بولغان بولسا پۈتۈن ئۆزىنىڭ قول ئاستىدىكى ئادەملەرگىچۇ مەسئۇل بولىدۇ. مەسئۇل بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق ئەمر بىل مەرۇپ ۋە نەھى ئەنىل مۇنكەرنى قىلىدىغان گەپ. مانا ئۇنىچۇ توسىدىغان گەپ. ئەمدى توسۇپ تۇرۇپ، ئەگەر ئۇ ئىش شۇ ئۇنداق بولماپتۇ، جىق ئەۋج ئېلىپ كېتىپتۇ، ئۇ چاغ قىلسا بولمايدىكەن. ئۇ چاغ نېمە دەيدۇ ئاللا تائالا؟ فلا تقعدوا معهم. سىلەر شۇ گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنى قىلغان كىشىلەر بىلەن بىللە ئولتۇرماڭلار. ئۇلارنىڭكى سورۇنىغىچۇ بارماڭلار. ئۇلار بىلەنچۇ بىللىچۇ تۇرماڭلار. ئەمدى بىللىچۇ تۇرماڭلار. حتى يخوضوا في حديث غيره. مانا بۇلار ئۆزىنىڭكى ھارام ئىشلىرىدا بولغان ئىشتىن باشقا بىر ئىشنى قىلغان قەدەر سىلەر ئۇلار بىلەن بىللە ھەرگىزچۇ تۇرماڭلار، ئايرىلىپ كېتىڭلار. ئەگەر ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىسىلەر؟ ئەگەر يەنە شۇنداق بولسا، إنكم إذا مثلهم. جەزمەن سىلەر ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر ئۇلارغا ئوخشاش بولۇپ قالىسىلەر. ئۇلارمۇ شۇ زۇلۇم قىلدى، سىلەرمۇ ئۇلارغا ئوخشاش. بۇمۇ زالىم بولدى، ھارام ئىشنى قىلدى دېگەنچە بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن ئاللا تائالانىڭ ئازابى ئومۇميۈزلۈك مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. باب قول النبي صلى الله عليه وسلم للحسن بن علي إن ابني هذا لسيد ولعل الله أن يصلح به بين فئتين من المسلمين. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەسەن ئىبنى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا جەزمەن مانا بۇ مېنىڭكى نېمەم ئۇ ئوغلۇم. بۇ مېنىڭ نېمەم؟ بۇ مېنىڭكى ئوغلۇمكى مۇشۇ ئىدى. يەنى مېنىڭكى بۇ ئوغلۇم. لسيد. جەزمەن بىر سەييىد دەيدۇ. سەييىد، يەنى نېمە؟ كاتتا كىشى، ئۇلۇغ كىشى. ھەممىسى ئۈستۈن تۇرىدىغان نېمە ئۇ؟ كىشى دېگەن گەپ. كىشىدۇر. ئاللا تائالا مۇمكىن، مانا مۇشۇ ئوغلۇمنىڭكى سەۋەبى بىلەن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە چىققان ئىككى چوڭ گۇرۇھنىڭكى ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىپ سېلىشىچۇ مۇمكىن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. بۇنى ھەسەن ئىبنى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشۇنداقچۇ دېگەن. بۇ ھەسەن ئىبنى ئەلى كىم؟ ھەسەن ئىبنى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىزى بولغان پاتىمە. ئۆزىنىڭكى نەۋرە ئىنىسى بولغان ئەلى رازىياللاھۇ، نېمە، جىيەنى بولغان ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بەرگەن. ئىككىسىدىن ۋۇجۇدقا كەلگەن تۇنجى قېتىمدىكى بالىسىنىڭ ئىسمى نېمە؟ ھەسەن. ئۇنىڭدىن كېيىنچۇ ھۈسەيىن. مۇشۇنداقچۇ كەلگەن. ئۇنىڭدىن كېيىن بىرسى كەلگەن، ئۇنىڭدىن كېيىن نېمە؟ ئاندىن كېيىن پاتىمە رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن 6 ئايدىن كېيىن ۋاپاتچۇ بولۇپ كەتكەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۇشۇ ئوغلىنى مۇشۇنداقچۇ دەپتۇ. دېگەندىن كېيىن بۇنىڭ بىلەن بۇ بىر سەييىدنىڭكى مانا بۇ يەردە ئىپادىسى بىلدۈرۈپ، مۇسۇلمانلار ئىككى بۆلەك بۆلۈنۈپ كېتىدۇ. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىنى بۇ ئوغلۇمنىڭكى ئۆزى بۇ يەردە ئىسلاھ قىلىدۇ دېدى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن بىر ئادەم ئۆزىنىڭكى نەۋرىسىنىڭ ئۆزىنىمۇ ئوغلۇم، بالام دېسە نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن. بىۋاسىتە بولمىسىمۇ، بىۋاسىتە بولمىسىمۇ، ئۇ ۋاسىتە بىلەن، يەنى ئۆزىنىڭكى بالىسى بىلەن ئۇ نېمە بولغان بولدى؟ ئۇ بالىسىچۇ بولغان بولدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دېگەن، مۇشۇنى قانداق ۋاقىت دېگەن؟ بۇنىڭ مەزمۇنى نېمە؟ شۇنداق بولدىمۇ راست؟ قانداق بولدى دەيدۇ ئەمدى. ئىمام بۇخارىي دېدى، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەلى ئىبنى ئابدۇللا دېگەن ئادەم بىزگە ھەدىسچۇ بايان قىلىپ بەردى. بۇ ئادەم ئاندىن كېيىن دېدىكى، بىزگە سۇپيان ھەدىس بايان قىلىپ بەردى، ماڭا دېدى. سۇپيان رازىياللاھۇ رەھىمەھۇللا دېدىكى، بىزگە ئىسرائىل ئەبۇ مۇسا دېگەن ئادەم ھەدىسچۇ بايان قىلىپ بەردى. ۋە دېدى، ولقيته. ۋە دېدى سۇپيان رەھمەتۇللا ئەلەيھ، ئۇچقاچتىم مەن بۇ ئىسرائىل ئەبۇ مۇسا دېگەن، ئىسرائىل دېگەن ئىسمى، ئەبۇ مۇسا كۇنيىتى ئىكەن. مەن بۇ ئادەم بىلەن كۇپىدىچۇ ئۇچقۇشۇپ قالدىم. كەلگەن ئىدى بۇ ئەبۇ مۇسا دېگەن ئادەم ئىبنى شۇبەرمە. ئىبنى شۇبرەمە. ئىبنى شۇبرەمە دېگەن ئادەمنىڭ قېشىغا كەلگەن ئىدى دەيدۇ. ئەمدى بۇ سۇپيان رەھمەتۇللا ئەلەيھىمۇ شۇ كۇپىدا ئىكەن. بۇ ئىبنى شۇبرەمە دېگەن ئادەم كۇپىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى قازىسى ئىكەن. قازى ئىكەن. بۇ ناھايىتى كاتتا بىر ئالىم ئىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئەبۇ مۇسا دېگەن، ئىسرائىل دېگەن ئادەم، ئەبۇ مۇسا ناھايىتى كاتتا، مۇشۇ نېمىنىڭكى، تابىئىننىڭ ئىچىدە چىققان ناھايىتى تەقۋا، مۇتتەقى ھەم بىر قانچە ئالىملارنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ ھەدىسى مەقبۇل دەۋاتقان، مەقبۇل دەپ قوبۇل قىلغان بىر ئادەمكەن. مۇشۇ ئادەم ئۆزىنىڭكى باشقا يەرنىڭ ئۆزىدىن كۇپىغا كېپتۇ. كۇپىغا كېلىپ، بۇ ئادەمنىڭ مەقسىتى، شۇبرىمە دېگەن ئادەم بىلەن كۆرۈشىمەن. شۇبرىمە بىلەن ئادەم بىلەن كۆرۈشۈپ، ئاندىن كېيىن بۇ مېنى شۇ كۇپىنىڭكى ئەمىرى بولغان ئاشۇ ئەمىر بىلەن مېنى كۆرۈشتۈرىدۇ. كۆرۈشتۈرۈپ، مەن ئۇنىڭغا نېمە قىلىمەن؟ مەن دەۋەت قىلىمەن، ۋەز ئېيتىمەن دەيدۇ. ئەمدى بۇ ئاخىرى شۇ ئەنە. دېدى، شۇنىڭ بىلەن ئەبۇ مۇسا بۇ شۇبرىمىنىڭ قېشىغا كىرىپ، ئىبنى شۇبرىمىنىڭ قېشىغا كىرىپ، كىرگۈزگىن مېنى ئىسا دېگەن ئەمىرنىڭ قېشىغا كىرگۈز. ئىسا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ئابدۇلمەلىك مەرۋانمۇ شۇ تەرىپىدىن مانا كۇپىنىڭ ئۆزىگە ۋالىي قىلىپ، يەنى ئەمىر قىلىپ بەركەتكەن ئادەمكەن. بەركەتكەن گەپ. ئەكەتكەن بولغاندىن كېيىن، ئۇ چاغدا كۇفا شەھىرىنىڭكى، كۇفا ۋىلايىتىنىڭ ھەممىسى قول ئۇنىڭدا. ئۇ چاغدىكى ئۆزى دەۋرنىڭ ئۆزىدە ئەسكەرىي ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى شۇنىڭ قولىدا بولىدۇ. شۇنداق بىر ئادەمكەن. مانا، مېنى شۇ يەرگە كىرگۈز، سەن قازى بولغاندىكىن ئۇ ئادەم بىلەن سەن يېقىن. مەن ئۇ يەرگە شۇ، مېنى شۇ كىرگۈز، ماقۇل دەپ ئاپار دەپتۇ. مەن ئۇ ئادەمگە ۋەز ئېيتىمەن. دەپ بۇ ئادەم، مۇشۇ ئادەمنىڭكى يامان ئىشنى ئاڭلىدىمۇ، يىراق يەردىن، تېخى كۇپىدا ئەمەسكەن. ئو، يىراق يەردە ئاڭلاپ، شۇڭا بۇ ئادەمنىڭكى مەن دەۋەت قىلغان كىشى، مەن گەپ قىلىدىغان كىشى دەپ، ئاتايتى جاپا تارتىپ، نەچچە كۈن شۇڭا كۇپىغا كېلىپ، مۇشۇنداقچۇ ئىشنى شۇ قىپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدۇ سۇپيان رەھمەتۇللا ئەلەيھ، مەن بۇ ئادەم بىلەن شۇ يەردە شۇ كۆرۈشۈپ، ئۇچرىشىپ قالدىم دەيدۇ. ئۇچرىشىپ قالدىم، مۇشۇنداق قىپتۇ بۇ ئادەم دەيدۇ. يەنە مۇشۇنداق قىپتۇ. ئەمدى ئىبن شۇرمە، گوياكى ئىبن شۇرمە مانا نېمە قىلدى؟ ئىبن شۇبرەمە دېگەن ئادەم قورقتى. بۇ ئادەم شۇ ئەبۇ مۇسا ئىسرائىل دېگەن ئادەمنى نېمە قىلدى؟ قورقۇپ قالدى. ئەمدى ئىبن شۇرمىگە ئەبۇ مۇسا دېگەن ئادەم مېنى ئىسانىڭ قېشىغا ئەكىر دېسە، بۇ ئادەم، ما قازى بولغان ئادەم، ئۇ ئادەم ئەكىرىشتىن قورقۇپ كەپتۇ. نېمىشقا قورقۇپ كەپتۇ دېسە، چۈنكى بۇ ئەبۇ مۇسا ئىسرائىل دېگەن ئادەم ناھايىتى جانلىق، شۇنداق ھەق تەرەپتە تۇرىدىغان، سەل ئۇ نېمە ئادەمكەن، ئۇ بىر قەدەر جانلىق ئادەمكەن. ئۇ چاغدا مىسمۇ قىلمايدىغان، ھەر قانداق خاتا ئىش قىلسا دەرھال ئاشۇ ئىنكاس بېرىپ، دەرەخنىڭ ئۆزىدە ئۇ يەر قالاپچۇ تۇرمايدىغان ئادەمكەن. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بۇ ئىبن شۇرمە دېگەن قازى بۇ ئەبۇ مۇسا دېگەن ئادەمنىڭ ئۆزىنى ئىسا دېگەن ئادەمنىڭ قېشىغا شۇ ئەكىرمەپتۇ. ئەكىرمەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىبن شۇبرمە دېگەن ئادەم بۇ ئەبۇ مۇسانى ئۇ يەرگە ئەكىرىش دېگەن ئىشنى شۇ قىلمىدى دەيدۇ. قىلمىدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە دېيىشنىڭ ئۆزى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۆۋەندە دەۋاتقان ھەدىسىنىڭ ئۆزىنىڭكى رەسمىي مۇشۇ جەرياندا بولغان گەپ دېگەننىڭ ئۆزىنى شۇ دەۋاتىدۇ ئەمدى. بۇنى دېگەن گەپ. ئەمدى بۇ ۋەقەنىڭ ئۆزى مۇشۇ تارىخىي ھىجرىينىڭكى 60-، 70-يىللىرى ئەتراپىدا بولغان گەپ. دېدى دەيدۇ. شۇ بىلەن دېدى ئەبۇ مۇسا. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھەسەن. ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ. مەن ئانىڭ بىلەن ئۇچرىشىپ قالغاندىن كېيىن شۇ ۋاقىتتا ئەبۇ مۇسا بىلەن سۇفيان رەھمەتۇللا ئەلەيھ دەيدۇ. بىزگە تۆۋەندە بۇ ھەدىسنى شۇ بايان قىلىپ بەردى. بىزگە دەيدۇ، بۇ ھېلىقى ئەبۇ مۇسا دېگەن ئادەم. ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ بىزگە ھەدىس بايان قىلىپ بەردى. دېدى بۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ ھەدىس بايان قىلىپ، ئۇ ۋاقىتتاكى مېڭىۋىدى ھەسەن ئىبنى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇئاۋىيە تەرەپكە بىر نەچچە ئاتلىق بىلەن قوشۇنلار بىلەن شۇ ناھايىتى جىق قوشۇنلار بىلەن نېمە قىلغان؟ ماڭغان. مانا ماڭغان. شۇ ۋاقىت ئۆزىدە دەيدۇ. بولغان ئەھۋال. بۇ يەردە ئەمدى ھەسەن ئىبن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رازىياللاھۇ تائالا شېھىت قىلىنغاندىن كېيىن ئۇ يەردىكى مەدىنەدىكى پۈتۈن ئادەملەرنىڭ ئىتتىپاقى بىلەن بۇ ئادەم ئەمىر بولىدۇ، يەنى خەلىپە بولىدۇ. مانا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رازىياللاھۇ تائالا تارىخقا كېلىمىز. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئوسمان رازىياللاھۇ تائالا شېھىت قىلغاندىن كېيىن، ئۇ مەدىنەمدىكى شۇ يەردىكى ئەھلى ۋە ئەقىدىنىڭكى سەۋەبى بىلەن ئۇلار ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى خەلىپە قىلىپ بەكىتىدۇ. بەكەتكەندىن كېيىن شۇ دەرھاللا ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا بۇ ھوقۇقنى قولىغا ئېلىپ، ئاندىن كېيىن بۇ ئىشنى تەرتىپكە سالىدۇ. سالغاندىن كېيىن بۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئۇ چاغدا بۇنىڭكى قاتىللىرىنىڭكى ئۆزىنى، بۇنى بىز تۇتۇپ ئۇ چاغدا بۇنى جازالايمىز دېسەك، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قوشۇنى، شۇ قوشۇننىڭ ئىچىدە 7-8 مىڭ ئەتراپىدا جىق مۇشۇنداق خاۋارىجلار باركەن. بۇ خاۋارىجلار بولغاندىن كېيىن، ئەگەر بۇنى مەن ھوقۇقنى ئۆتتى، ئەمدى ئۇ تەرەپ سەل ئاز. ئۇ داۋا بۇنداق قىلغان ئىچكى ئۇرۇش چىقىدۇ. ما ئىشتە بىر مەزگىل ئۇنى بېسىقتۇرۇپ، ئاندىن كېيىن رەسمىي ئۇلارنى بىر توغرا يولغا يېتەكلەپ، قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭ قىساسىنى ئالىمەن دېگەن مەزمۇننىڭ ئۆزىدە دەرھاللىق بۇ ئىشنى قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا بۇ گەپنى ئاڭلاپ، ئۇنىڭدىن كېيىن مەككىدىكى ۋاقتى ئىدىكەن، مەككىدە ئۇ يەردە تۇرۇپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئەمدى گەپ بولىدۇ. تەلھەت ئىبن ئۇبەيدۇللا، زۇبەير ئىبن ئەۋۋام دېگەنلەردەك مۇشۇنداق كاتتا ساھابىلەر بىرلىشىپ، ئاندىن كېيىن بۇ ئەلىنىڭ نېمە قىلغان ئىشى بۇ؟ چۈنكى ئەلى رەزىياللاھۇ بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۇفىدە. يەنى بەسرىدىمۇ كۇفىدە. ئۇلار مەككىدە. مەككىدە بولغاندىن كېيىن بۇلار ئەنە ئالدىنقى دەرسىمىز دېگەندەك ئۆزىنىڭكى ئەتراپىدىكى ھەممە يەرگە ئادەم ئەۋەتىدۇ. ئادەم ئەۋەتىپ، مۇشۇ ئەلى مۇشتاق، مۇشتاق قىلدى. بىزنىڭكى خەلىپىمىز ئۆزى ئوسماننىڭ قېنىنى ئالماي، قىساسنى ئالماي، مانا مۇشتاق قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەلى بۇ ئۇنىمىدى، ئۇنىمىغاندىن كېيىن ئۇرۇشىمىز دەپ 30 مىڭ ئەتراپىدا ئەسكەر بىلەن كېلىدۇ. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە ئاندىن كېيىن سىپپىن، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جەمەل ئۇرۇشى دەيدۇ. سىپپىن دېگەن يەرگە كېلىپ، ئاندىن كېيىن بۇلار ئىككى تەرەپچۇ بولىدۇ. بولغان ۋاقتىدا ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ ئەسكىرى ئاز بولسىمۇ، لېكىن ئەلى رەزىياللاھۇ تائالا بۇ يەردە گەپ قىلىدۇ، ئالدىڭلار ئۇنداق قىلماڭلار دەپ. قىلسىمۇ ئۇنىماي، ئاندىن كېيىن كېلىدىغان گەپ. كەلگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۇلار مەغلۇپ بولىدۇ. تەلھەت ئۇبەيدۇللا ئۇ يەردە ئۆلتۈرۈلىدۇ. نېمە، زۇبەير ئاۋۋاممۇ قېچىپ كېتىدۇ. قېچىپ يەنە بىر يەردە نېمە قىلىدۇ. شۇ بىلەن ئۇ يەردە رىۋايەت، بىر رىۋايەتكە قارىغان ۋاقتىدا 5-6 مىڭدىن ئادەم ئۆلىدىكەن. يەنە بىر رىۋايەتنىڭ نېمىنىڭكى ئۆزىدە ئائىشە رەزىياللاھۇ تائالانىڭ تەرىپىدىكى ئادەمنىڭ ئۆزى 10 مىڭ ئەتراپىدا ئۆلىدىكەن. ئۆلۈپ، شۇنىڭ بىلەن ئۇلار ھەممىسى مەغلۇپ بولغاندىكىن، ئەلى رەزىياللاھۇ تائالا بەلكى پەق بولسا بىرەر مىڭدەك ئادەم ئۆلىدىكەن. مانا مۇشۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە ھەر كاتتا ئالىملار باركەن، ھەر قارىيلار باركەن، شۇلارمۇ ئۆلۈپ كېتىدىكەن. مانا ساھابىلەر ئىچىدە بىر قانچە ئۆلۈپ كېتىدىكەن. شۇ بىلەن ئاندىن كېيىن مەغلۇپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا قېشىغا كېلىپ، ھەي ئاپا، سىز بۇ قانداق قىلغان ئىشىڭىز؟ دەپ يەنە ھېچقانداق قىلماي، شۇ پېتى مېنى گەپ قىلماي ئاپىرىپلا مەدىنەمگە يول سېلىپ قويىدۇ. مېنى سوپ قويىدۇ. ئاندىن كېيىن ما تەرەپنىڭ ئۆزىدە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ھەم ئۇنىمايدۇ. ئۇنىماي ماڭا، مەن نېمە بولدۇم ئەمدى دېسە، بەيئەت قىلغىلى ئۇنىمايدۇ. ياق، سەن ئاشۇ قاچاندىكىن ئوسماننىڭكى قىساسىنى ئالساڭ، ئاندىن كېيىن بەيئەت قىلىمەن دەپ. بۇنى سەۋەب كۆرسىتىپ، ئاندىن كېيىن ئۇمۇ ئۇنىمايدۇ ئەمدى. ئۇ خاتالىق، ئۇ نېمە بولغاندىكىن. ئۇنىمىغاندىكىن، ئاندىن ئىككى تەرەپنىڭكى ئۆزى ئاشۇ يەردە بىر ئۇرۇش بولىدۇ، تەھكىم قىلىدۇ. يەنى ئۇرۇش بولۇپ، بىر قاتار ئۇرۇش تۇتۇشۇپ، ئۇنىڭدىن كېيىن مەغلۇپ بولاي دېگەن ۋاقتىدا مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالانىڭ قوشۇن تەرىپى شۇ چاغدا ئەمر ئىبن ئاس ۋە ئۇنىڭدىن باشقا ئادەملەر دەرھال شۇ يەردە پەقەت بىزنىڭكى ئوتتۇرىمىزدىكى ھۆكۈم قىلغان نەرسە قۇرئان، كىتاب، ئىنىل ھۇكمۇ ئىللاللاھ دېگەن گەپنى كۆتۈرۈپ چىقىدۇ. كۆتۈرۈپ چىققان ۋاقتىدا مۇشۇ يەرنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا دەيدىكى، بۇ بىر ياخشى سۆز. كەلىمەتۇن يۇرادۇ بىھى باتىل. بۇ بىر باتىلنى ئىرادە قىلىۋاتقان ياخشى بىر سۆز. بۇنىڭ تېگىدە بىر ھىيلىگەرلىك بار دەيدۇ. دېگەندىكىن ھاماقۇل دەپ ئاشۇنداق تەرەپنى ئەتراپنى قىسقاندىن كېيىن ھاماقۇل دەپ بۇ چاغنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا سۈنئىگە كېلىدۇ. كەلگەندىكىن ئۇلار قوشۇپ بىر يەرگە كېلىدۇ. يەنى ئادەم ئەۋەتىپ مۇشۇنداق قىلىش ئارقىلىق. ئاندىن كېلەر يىلى ئىككىلا تەرەپنىڭ ئۆزىدىن بىر ھەكەم، ئىككىلا تەرەپكە ۋاكالىتەن ھۆكۈم قىلىدىغان بىر ئۆمەكنى تەشكىللەيدۇ. تەشكىللىگەندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇنى ئەمدى كېلەر يىلى ئاندىن كېيىن مەلۇم يەردە ئۇچرىشىمىز دەيدۇ. دېگەندىن كېيىن ھاماقۇل دەپ ئۇلار ھەممىسى ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ كۇفىغا، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ ئەسكەرلىرىنىڭ ھەممىنى شامغا ئېلىپ كېتىدۇ. ئېلىپ كەتكەندىن كېلەر يىلى ئاندىن كېيىن بۇ ھەكەم بولماقچى بولغان، ئاشۇ ھېلىقى كۆرۈشىدىغان، مانا ئاشۇ مۇنازىرە قىلغان ئاشۇ ئادەملەرنىڭ ئۆزى، ھەكەم بولماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە كۆرۈشىدۇ. كۆرۈشكەندىن كېيىن، ئۇندىن كېيىن بۇلاردىكى بۇ ھەكەم بولۇش ئىشى ئەمەلگە ئاشمايدۇ. كېلىشەلمەيدۇ. كېلىشەلمىگەندىن كېيىن، ئەنە ئەلى رەزىياللاھۇ تائالا رەسمىي ئەمدىكىن مەن ئۇنى بىر ھەرىكەت قىلاي. چۈنكى ئۆزىنىڭكى خەلىپە ئىكەنلىكى ئۇ ھەق. ھەق بولغاندىن كېيىن ئۇنى ئۇنىمىغاندىن كېيىن قوراللىق نېمە بولىدۇ؟ باغىي بولىدۇ. باغىي بولغاندىن كېيىن مەن شۇنىڭغا رەسمىي مەن نېمە قىلىمەن دەپ ئۇنىڭغا ئۇرۇشىمەن دەپ تۇرغان ۋاقتىدا تارىخ ھىجرەتنىڭكى مۇشۇ 38-يىلى. شۇنداق قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن شۇنداق تۇرغان ۋاقتىدا نەھرىۋان دېگەن تەرەپتىن ھېلىقى ھېلىقى بىر نەچچە خاۋارىجلار ئۇ يەردە ئايرىلىپ كەتتى ئالدىنقى دەرسىمىزدە. بۇ يەر چىقىپ، ئۇ يەردە تۇرۇۋالىدۇ. ئۇ يەردە تۇرۇۋالغاندىن كېيىن ئۇلار ئادەم تۇتۇپ مۇشۇنداق قىلىپ تۇرغاندىن كېيىن، شۇڭا بۇ ئىشلارنىڭكى ئۆزىنى ئۇ يەردە بېسىپ تۇرىمەن دەپ ئەلى رەزىياللاھۇ ئۇ يەرگە بارىدۇ. بارغاندىن كېيىن ئۇلار دەيدىكەن، سىلەر قانداق قىلىسىلەر؟ سىلەر مەن بىلەن ئايەرگە بارامسىلەر، قانداق قىلىسىلەر دېگەن ۋاقتىمىزدا ئۇلار ئۇنىمايدۇ. يا بىز قايتىپ كېتىمىز دەپ. ئۇلارنىڭ ئىشىنى ئۇ يەردە تۈگىتىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن بىر يىل ئۆتىدۇ، شۇڭا تارىخ ھىجرىيەتنىڭ 40-يىلى مۇئاۋىيە، نېمە، ئەلى رەزىياللاھۇ تائالا شۇنىڭ بىلەن شامغا قاراپ شۇ ماڭماقچى بولىدۇ. ماڭماقچى كۇفىغا كەلگەن ۋاقتىدا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئابدۇراھمان مۇلجەم دېگەن ئاشۇ يەھۇدىي، شۇڭا ھېلىقى ئوقۇدۇق، ھەممىمىز بىلىمىز. ئەنە رامىزاننىڭكى 17-كۈنى بامدات نامىزى ئۆزىدە بۇ يەردە ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ئورنىغا ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولىدۇ. خەلىپە بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولدىما؟ مانا ما گەپ شۇ ئەمدى. شۇڭا ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە ئاشۇ نەھرىۋان ئاشۇ تەرەپ مەدائىن، مەدائىن دېگەن يەردە ئىكەن. شۇ يەردە كىرىپ، ئاندىن كېيىن مۇئاۋىيە بىلەن نېمە قىلىمەن دەپ ئاشتاقچۇ كېلىدۇ. مانا ئۆزى قوشۇنلىرى بىلەن ئاشۇ ھېلىقى شام تەرەپكە ماڭدى، شام تەرەپ يەردە كۆرۈشەي دەپ، ئەمدى كۆرۈشمەيدۇ ئەمدى. شۇ ناچە قوشۇن بىلەن. كەتائىب دېگەن گەپ كەتىبەتۇن جەمئىيسى بولۇپ، رەسمىي بىر ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىكى دىۋىزىيە. يەنى ھەر بىر گۇرۇپپىنىڭكى ئۆزىنىڭ رەسمىي ئىسمىنى يېزىلىپ، مانا ما بۆلەكتە، ما قىسىمدا، ئا قىسىمدا دەپ قىلغان ئاشۇ شەكىلدىكى ئەسكەرنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ كەتىبە دەيدۇ. يېزىلغان نېمە؟ رەسمىي ئەنگە ئېلىنغان ئەسكەرلەر دېگەن گەپ. بۇ ئەسكەرلەر بولۇپ، شۇ قاتاردا ناچىق ئەسكەر كەلگەن. بىللىچۇ ھەسەن بىلەن كېلىدىكەن. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە يەنە ئىش بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن كەتائىب دېگەندە كەتىبەتنىڭ جەمئىيسى، ناچىق ئەسكەرلەر شۇ كېلىدۇ مۇئاۋىيە تەرەپكە. كەلگەندىكى شۇ ۋاقىتتا ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەكەن، مۇئاۋىيە تەرەپتە تۇرىدىغان، بۇمۇ كاتتا بىر ساھابە. مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ: «أرى كتيبة لا تولى حتى تدبر أخراها» دەپتۇ مۇئاۋىيەگە. مەن كۆرىمەن بىر قوشۇننىكى، بىر قىسىم قوشۇننىكى، ئۇنىڭچۇ ئىگە بولۇنمايدۇ. يەنى ئۇنى ئورنىغىچۇ بەكىتىلمەيدۇ. ھەتتاكى، مانا ئۇنىڭكى ئاخىرىغا سەن نېمە قىلمىغۇچە، مەن ئۇنىڭ ئارىغا ئېتىبار قىلىپ، شۇنىڭ ئورنىغا شۇ كەلمىگۈچىلىك. سەن بۇ قوشۇننىڭ ئۆزىنى يوق قىلىمەن دېسەڭ، ئۇ چاغدا سەن بۇنىڭ كۈچىڭ يەتمەيدۇ. يەنى ئېتىبار، يەنى تەدبىرچۇ قىلالمايسەن. ھەتتاكى بۇنىڭكى بېشىنى يوقاتساڭ، ئاخىرىنى يوقاتقۇچە بولمايدۇ. ناچىق قوشۇن شۇ مۇشتاقچۇ كېلىۋاتىدۇ، دەيدىكەن. ئەمدى بۇ يەردە لا تۇۋاللى دېگەن گەپنىڭ ئۆزى لا تۇدبىرا. يەنى ئۇنى تەدبىر قىلالمايسەن، ئىدارە قىلالمايسەن. يەنى ئۇنى مەغلۇپچۇ قىلالمايسەن. ھەتتاكى ئۇنىڭكى ئاخىرى جىق ئەمدى. ئاخىرىچۇ ئۇنى نېمە قىلماقچىلىك، ئىدارە قىلىپ، ئۇنى ئورنىغا، ئۇنى يوقىتىپ، مۇشتاق قىلماقچىلىك، سەن بۇنىچۇ قىلالمىغۇدەك. مەن شۇنداق كۆرۈۋاتىمەن، ئاجايىپ جىق قوشۇنلار بىلەن كېلىدۇ، دەيدىكەن. دېگەندىن كېيىن، ئەمدى مۇشۇنداق ئەمدى ئۇرۇشماقچى بولىدۇ. ئۇرۇشماقچى بولغاندىن كېيىن ئىككى تەرەپنىڭ ئۆزى ئەمدى، شۇنداق بولسىمۇ ئەمدى مۇئاۋىيە ئەمدى ئۇرۇشىمىز دەپ تۇرغان ۋاقتىدا قالغان ئادەمنىڭ ئۆزى بىلەن دەيدۇ. ئەمدى مۇشۇنداق تۇرغان ۋاقتىدا ئەسلى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇرۇشماسلىق. يا سۈنئىي بىلەن كېلىشىپ، مۇشۇنداق قىلغان ئەسلى مەقسىتى شۇ ئىكەن. شۇ ۋاقتىدا ئا گەپنى ئادا دېگەندىن كېيىن ئىككىلى تەرەپتە شۇنىڭ بىلەن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ شۇ گەپنىڭ ئۆزىدە. مەن لىزەرارىل مۇسلىمىنە. مەن لىزەرارىيىل مۇسلىمىنە. ئۇنداق بولغان بولسا ھازىر ئۇرۇشىلى. ئۇرۇشقاندىن كېيىن ئۇ چاغ ئۆزىدە ئىككى تەرەپتىن نەچچە مىڭ ئادەم ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن ئۇ ئادەملەرنىڭكى، يەنى مۇسۇلمانلارنىڭكى كىچىك بالىلىرىغا كىم قارايدۇ؟ كىم قارايدۇ؟ يەنە بىر رىۋايەت ئۆزىدە، ماقۇل ئۇرۇشىلى. ئۇرۇشقان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭدىن نەچچە مىڭ، مېنىڭدىن نەچچە مىڭ، نەچچە ئون مىڭ ئادەم ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن بۇلىنىڭكى خوتۇن بالىۋاقىلىرى بار، قېرى ئاتا-ئانىلىرى بار، بالىلىرى بار، ئۇنىڭغا كىم كاپالەتلىك قىلىدۇ؟ دەيدىكەن. دېگەندىن كېيىن قاراپ، شۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا شۇ ۋاقىت ئۆزىدىمۇ ئىككى تەرەپتىن جىق قان تۆكۈلىدىغان بۇنى بىلىپ، ئەسلى ئۇرۇشماي بۇ يەردە سۈلھى قىلىشنى قىلىدىكەن. قىلىدىكەن. شۇ خىيالى باركەن. شۇڭا دېدى ئۇ چاغدا ئۆمەر ئىبن ئاس دېگەن ئادەم، يەنى ساھابە، مەن دېدى. مەن دەپتۇ. بار رىۋايەتتە مۇشۇ ئەمدى. مەن نېگە ئۇرۇشۇۋېرىلى ئۇنىڭ بىلەن دېگەن گەپ. ئەسلى ئۇرۇشقۇسى باركەن. بۇ ئۆمەر ئىبن ئاسنىڭكى. شۇڭا دېدى ئابدۇللا ئىبن ئامىر ۋە ئابدۇراھمان ئىبن سەمۇرە دېگەن ئىككى ئادەم. ئەمدى بۇ ئىش مۇشۇ كەلدىما؟ شۇ چاغدىكى ھېلىقى مۇئاۋىيەنىڭ تەرىپىدە قوشۇننىڭكى نېمىسى دەۋاتىدۇ. شۇ ئادەم شۇ مۇشۇ ئىككىسىمۇ شۇنىڭ ئىچىدە ئىكەن. بۇ ئىككىيلەن دېدىكى، ئۇچقاچتۇق بىز، بىز شۇ نېمە بىلەن، مۇئاۋىيە بىلەن ئۇچقاچتۇق. دېدۇق، بىز ئۇ مۇئاۋىيەگە سۈلھىنى دېدۇق. ئۇنداق قىلمايلى. شۇ چاغدا ئۇنداق قىلماي سۈلھى قىلىپ كېلىشىلى دەپتۇ. سۈلھىنىڭ مەزمۇنى قانداقمۇ نېمە مەلۇم ئەمەس. لېكىن ئۇرۇشماي ئىككى تەرەپ چىرايلىق كېلىشىپ مۇشتاقچۇ قىلدى دەپتۇ. يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، يەنە بۇ رىۋايەت ناھايىتى ھەر خىل، ئەمدى ھەر خىل ھېلىقى ھەدىس كىتابلىرىدا بار ئەمدى. ھەم تارىخ كىتابلىرىدا. بۇنىڭدا ئەسلىدە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئۆزى سۈلھى قىلىمەن دەيدۇ، يەنە بىر رىۋايەتتە مانا ئىككى ئادەم مۇنداق دەيدۇ، يەنە بىر دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار سۈلھىنىڭ گېپىنى، مۇئاۋىيە سۈلھىنىڭ گېپىنى شۇ دېدۇق. سۈلھى قىلىپ قالدى، بۇ بولماپتۇ دەپ. دېگەندىن كېيىن دېدى. ھەسەن، نېمە؟ مۇئاۋىيە ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. دېدى ھەسەن. ئەمدى دېدىما؟ دېگەندىن كېيىن مۇئاۋىيە تەرەپتىن مۇشۇ ئىش بولدى. بولغاندىن كېيىن ھەسەن رەھمەتۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەسەن ئەلى رەزىياللاھۇ تائالا مۇنداق ئىش بوپتۇ. قانداق دېسە، مانا، دېدى ھەسەن دەيدۇ. بۇ كېيىن ئاڭلايدۇ، بۇ ئىش بولۇپ قالغان بىرسى ئاڭلىشىدا دېگەن شۇ ھېكايە قىلىۋاتىدۇ. دېدى ھەسەن ئىبنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن ئاڭلىغان ئىدىم ئەبۇ بەكرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەبۇ بەكرە. شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇۋاتىدى. مەسچىت شۇنداق، مەسچىتتە خۇتبە ئوقۇۋاتىدى، جۈمەمۇ يا باشقا نامازمۇ، يا بايرام نامىزى. شۇنىڭ بىلەن كەلدى ھەسەن بەسرى، ھەسەن، مانا رەھىمە، مانا ھەسەن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەۋرىسى شۇ كەلدى، پاتىمەنىڭ ئوغلى. شۇ كېپتۇ، كېپ شۇ يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە شۇ ھېلىقى مېھرابنىڭكى، ھېلىقى مىنبەرنىڭكى ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يېنىدا شۇ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما تەرەپكە قاراپ تۇرۇپ، ئۇمۇ شۇ يەردە تۇرۇپ، يېنىدا تۇرۇپ 5-6 ياش ۋاقتى ئىكەن، ئۇمۇ شۇ ما تەرەپكە شۇ قاراپ تۇرىدىكەن. قاراپ تۇرغاندىكى شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ۋاقتىدا ئاشتاق كەلگەن، ئاشتاق تۇرىدىكەن. تۇرغاندىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكەن. ئىبنى ھازا سەييىدۇن. مېنىڭكى ما ئوغلۇم سەييىدتۇر دېدى. ئەمدى سەييىد دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەب تىلىدا ناھايىتى نېمە؟ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا مەسىلەن، خوجام دەيمىز. مەسىلەن، ئەپەندىم دېگەن ناھايىتى ئېسىل، ئەڭ يۇقىرى مەرتىۋىلىك ئادەم دېگەن گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بۇ نەۋرىسىنىڭ ئۆزىگە سەييىد دەپچۇ گۇۋاھلىق بەردى. سەييىد بۇ ئادەم. بۇ سەييىد بولىدۇ. مۇمكىن، لەئەللە دېگەن مۇمكىن دېگەن گەپ ئەمدى بۇ رىجا دېگەن مەنىدە كېلىدىغۇ ئەنە. ئاللا تائالا تەرەپتىن رىجا بولسا ئەمەلىي بولىدىغان گەپ. مانا ئۈمىدكى ئاللا تائالا بۇ ھەسەن بىلەن ئىككى چوڭ مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن چىققان ئىككى گۇرۇھنىڭكى ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىپ تۈزىشى مۇمكىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تېخ ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ تېخ كىچىك ۋاقتىنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن مانا ئۇ ئەلى رازىياللاھۇ تائالا 30 يىل بولدى. مانا 30 يىل. 30 يىلدىن كېيىن 35، 40-يىلى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ 40 يىلدىن كېيىن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭ ئۆزىنى ئۆلۈشتىن بۇرۇن، يەنى ھەسەن رازىياللاھۇ تائالا 5-6 ياش ۋاقتى ئۆزىدە مانا ئاشۇ گەپنى شۇ ۋاقىت شۇ دېگەن. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى شۇ دېگەن دەپ بۇ ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ بەكرە دېگەن ئادەمنىڭكى مۇشۇنداق دەپ بەرگىنىنى ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىن كېيىن بولمىسا ھەسەن بەسرى رەھمەتۇللا ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى بۇ ئەتراپتىكى ئادەم زادى بىز ئاش كوپىدىن ئۇ يەردە ناجىق ئادەملەر كەلگەن گەپ. بىز رەسمىي مۇشۇ ئۇرۇشىمىز دەپ. ئۇرۇشىمىز دەپ شۇنداق كېلىپ، ئاندىن ھېلىقى ئادەم ئەۋەتىپ نېمە قىلىدۇ؟ مۇشۇنداق قىلىش ئارقىلىق ناھايىتى جىق قوشۇن. بۇ قوشۇننىڭ ئۆزى يۇقىرىدا دېگەندەك ناھايىتى جىق قوشۇن. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە تاغقا ئوخشايدىغان بىر قوشۇننى كۆردۈم دېگەن رىۋايەت باركەن. بۇ ھەسەن بىلەن كەلگەن. ھەسەن رازىياللاھۇ تائالا كەلگەن قوشۇن تاغقا ئوخشايدۇ. ئاشۇنداق جىق قوشۇن ئىكەن، تاغدەك ئوڭ شۇنداق ئايىغى تۈگىمەيدىغان مۇشۇنداق قوشۇننىچۇ نېمە قىلدى كۆردۈم مەن دېگەن بىر رىۋايەت باركەن. ناھايىتى جىق ئادەملەر كېلىپتىكەن. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇرۇشىمىز دەپ ئۇ يەردە ئادەم ئويلايدۇ ئەمدى. پەيغەمبەر مۇشۇنداق دېگەن، ئىسلاھ قىل دېگەندىن كېيىن ئۇ ھەسەن بەسرى رەھمەت، ھەسەن رازىياللاھۇ تائالا بەسرى ئەمەس. ھەسەن رازىياللاھۇ تائالا بۇ يەردە كۆڭلى كېلىپ، پەيغەمبەر مېنىڭ دادام مېنى مۇشۇنداق دېگەندىكىن ئەمدى ئىسلاھ قىلاي. ئەمدى ئىسلاھ قىلىشتا ئەسلى مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ماقۇل دەپ بۇ يەردە دەرھال چۈشۈپ بېرىشى كېرەكتى. لېكىن چۈشۈپ بەرمەي، يەنە ئاشۇ يەنە قاتتىق تۇرۇپ، يەنە بىر تەرەپتىن ئۇرۇشقا كەلمەي، ئۇرۇشقىسى كەلمەي، شۇنىڭ بىلەن ھەسەن بەسرى رەھمەت، ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇڭا بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن دەرھال ئاندىن كېيىن ئۇشۇ كېلىشىم قىلىدۇ. كېلىشىم قىلىپ سۈلھى تۈزەيدۇ. سۈلھى تۈزەپ بۇنىڭ ئىچىدە ھەر خىل مەزمۇنى بولىدۇ. بۇنىڭ دەيدۇ، قەتئىي ئۇرۇشمايلى، مەن بوپتۇ. مەن ھازىر خەلىپىلىكتىن مەن ئۇنىڭدىن ۋاز كەچتىم، ئىستېپا ئەتتىم دەيدۇ يېڭى زامانچە. بۇنى ئىستېپا ئەتتىم دەيدۇ. ئېيتىپ ھازىر ئەمدى ساڭا ئۆتكۈزۈپ بەردىم. گەپنىڭ مەزمۇنى. دېگەندىن كېيىن شۇ ۋاقىت جەريانىدا ئەلى رەزىياللاھۇ تائالا بۇ ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنى دەيدىكەنكىن، سەن نېمە دېسەڭ مەيلى دەيدىكەن. ئاي، نېمە دەپ گەپ قىلسا، شۇ ۋاقىتتا ھەسەن ھەسەن رەزىياللاھۇ تائالا، ھە، بولىدۇ، دەپ ئاشتاقچۇق، مەن قىلىپ بېرىمەن، ھە، بولىدۇ، خاتىرجەم بول دەيدىكەن شۇ رىۋايەتتە. دېگەندىن كېيىن شۇ ۋاقىتتا ئانى بېرىمەن، مانى بېرىمەن دەپ ھەسەن بەسرى، ھەسەن رەزىياللاھۇ، نېمە، مۇئاۋىيە رەزىياللاھۇ ناھايىتى جىق مالنى بېرىدىكەن. ناھايىتى جىق. پۇل، مال، ۋە ھاكازا بىر نەرسە بېرىدىكەن. بەرگەندىن كېيىن، بوپتۇ، مۇشۇنى بېرىمەن، نېمە دېسەڭ مۇشۇ دەيدىكەن. ئۇنىڭدىن كېيىن ھەسەن رەزىياللاھۇ دەيدىكەنكىن، سەن ئۆزۈڭنىڭكى ھايات ۋاقتىڭ ئۆزىدە سەن خەلىپە بولىسەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مەن بولىمەن دەيدىكەن. ئەگەر سەن ئاشتاق بەك ھېرىسمەن بولساڭ دېگەن بۇ كېلىشىمنى قىلىدىكەن. قىلغاندىن كېيىن ئۇ چاغدا مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ، ھە، بولىدۇ، مەن شۇنداق قىلىمەن دەيدىكەن. دېگەندىن كېيىن ھە ماقۇل دەپ كېلىشىپ، شۇ بىلەن ھەسەن، نېمە، ھەسەن رەزىياللاھۇ تائالا يېنىپ كېتىدۇ مەدىنەمگە، ئۆزىنىڭ تۇغقانلىرى بىلەن ئېلىپ، قالغان ئەسكەرنىڭ ھەممىسى ئاندىن كېيىن ئاشۇ نېمىگە ئۆتىدۇ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئۆتىدۇ. ئاندىن كېيىن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا كۇفىگە كىرىپ، مانا مۇشۇنداق بولدى دەپ، ئۇنى كېلىشىپ قالدىن كېيىن ھەسەن رەزىياللاھۇ تائالانىڭ ئۆزىنىڭ ئۇ يەردە مۇئاۋىيە رەزىياللاھۇ گەپ قىل دەيدىكەن. گەپ قىلغاندىن كېيىن ئۇ يەردە ھەسەن رەزىياللاھۇ تائالا ئۇ يەردە گەپ قىلغان خەققە. مانا مۇشۇنداق خەقنىڭ كېيىن مېنىڭكى ئەسلى ھەقتىم. مەن ئەسلى خەلىپىگە. لېكىن مۇسۇلمانلارنىڭكى قېنى تۆكۈلمىسۇن دەپ، مەن مۇشۇ خىلاپەتتىن مەن ۋاز كېچىپ، ئىستېپا ئېتىپ، ھازىر مۇئاۋىيەگە ئۆتكۈزۈپ بەردىم. بۇ ئۆتكۈزۈش نېمىسى مۇنداق، مۇنداق، مۇنداق شەرت بولدى. ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭكى مۇشۇ ھايات ۋاقتىدا مۇشۇنداق بولىدىغان بولدى. ئۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ماڭا ئۆتكۈزۈپ بېرىدىغان بولدى، دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ يەردە دېگەن تۇغقانلىرى كۆپ، نېمە، قانداق ئىش بۇ؟ زادى خەلىپە دېگەن سەن تۇرساڭ، ھەق تۇرساڭ دېسىمۇ ئۇنىماي، شۇ ئاشۇنداق بېسىق تۇرىدۇ. شۇ چاغدا ئىككى تەرەپ ناھايىتى خوشۇپ كەتكەن بىر رىۋايەت باركەن. مۇشۇنداق ئادەملەر ئۆلتۈرۈلمەيدىغان بولدى، دەپ. شۇلا ئاندىن كېيىن ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بالا-ۋاقىلىرىنى بەرگەن نەرسە-كېرەكنى ئېلىپ، شۇ مەدىنەگە كېتىدۇ. كەتكەندىن كېيىن شۇ 6 ئاي ئەتراپىدا، 6 ئاي ئەتراپىدا ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاشۇ ۋەقە بولغان 6 ئايدىن كېيىن ئۆلتۈرۈۋاتىدۇ زەھەر بىلەن ئايالى. ئەمدى ئۇ ئايالنىڭ ئۆزى زەھەر بېرىشتىن نېمە قىلىدۇ؟ ئەمدى كىچىككىنە بىر پۇلنى دەپ، 1000 دىنارمۇ ئاشۇ ئەتراپتا پۇلنى دەپ، بىر ئادەم كىم ئىكەن؟ بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇ يەردە بىر گۇرۇپپىنىڭ ئۆزى ئاشۇ يەردە كۈشكۈرتۈپ، شۇڭا ئايالنىڭ شۇڭا نېمىسى ناھايىتى خەتەر. شۇڭا ئاشۇنى قىلىپ، شۇڭا ھەسەن نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. زەھەرلەپ ئۆلتۈرىدۇ. زەھەر يەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا چىقىدۇ. ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئۇزۇن تارىخ. ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئۆلگەن، ئۇنى ئۇ بولىدۇ. ئۇندىن كېيىن مەككە نېمىدىكى كۇپا ئۇ يەردىكى ئاساس مەركەز. ئۇ يەردىكى ئادەم ھەممىسى ھۈسەيىن كەلسۇن، كەلسۇن دەيدۇ. كەپ ئاشۇ قىسمى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا نەچچە قات دېيىلدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئالدىغا كېلىپ توسىدۇ. سەن بارما بۇ يەرگە، بۇ ئىراقلىققا، بۇ كۇپىلىققا ئىشەنگىلى بولمايدۇ. كەلسۇن دېگەن بىلەن سېنى بىكار ئايەردە بىر ئىش قىلىپ قويىدۇ دېسىمۇ ئۇنىماي. ئەمما مەن بارىدىغان كىشى دەپ 70 نەچچە ئادەم بىلەن شۇنىڭ بىلەن مەدىنەم يولغا چىقىدۇ. مەدىنەم يولغا چىققاندىن كېيىن ھازىر كەربالا دەۋاتقان يەرنىڭ ئۆزىدە مانا ئابدۇللا ئىبن زىياد دەۋاتقان ئاشۇ ئادەمنىڭكى قوماندانلىقىدىكى مۇئاۋىيە تەرەپتىكى، مۇئاۋىيە ئۆلۈپ كەتكەن، ئۇنىڭدىن كېيىنكى مۇشۇ نېمىنىڭكى، ئۇنىڭكى ئوغلى يەزىد، يەزىدنىڭكى ئوغلى مۇئاۋىيە، مۇئاۋىيە ئاندىن كېيىن ئۆلگەندىن كىچىك ئۆلۈپ كېتىدۇ، بىر بەش-ئالتە، كىچىككىنە بىر مۇددەت نېمە قىلىپ، ياش تېخى 10 نەچچە ياش. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئابدۇلمەلىك مەرۋانمۇ شۇ ئادەمنىڭكى قوماندانلىقىدا، يەنى يەزىدنىڭكى ئىكەن. يەزىدنىڭكى قوماندانلىقى بولىدىكەن. بۇ ئابدۇللا زىيادمۇ بىنى زىياد. شۇنىڭ بىلەن ئۇ يەردە، بۇ يەردە ئۇرۇشۇپ، ئۇ ئەتراپتىكى ھەسەن، ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇ ئەتراپىدىكى كەلگەن ئادەملەر شۇ ناھايىتى قاتتىق ئۇرۇشىدىكەن. ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن ئۇنى تۇتۇپ، ئاخىرى ھۈسەيىن رەزىياللاھۇ تۇتىدۇ. تۇتۇپ ئاپ كېلىدۇ، كېسىۋاتىدۇ. كېسىپ، ئاندىن كېيىن بالا-ۋاقىلىرى ھەممىنى يىغىپ، بىللە كەلگەن، شامغا ئاپىرىپ، دىمەشققە. ئۇ يەردىن ئاندىن كېيىن يەزىدنىڭ ئۆزى، بىر رىۋايەتنىڭ ئۆزى ناھايىتى ئىچى ئاغرىپ، كاللىسىنى ئەكەلگەندىن كېيىن، بۇ بۇنداق دېگەندە مەن بۇرمىغانتىم، دەپ ئاندىن كېيىن ئۇ يەردە نېمە قىلدى؟ شۇڭا بالا-ۋاقىلىرى ھېچقانداق گەپ قىلماي، مەدىنەگە يول سېلىپ قويدى. يەنى مۇشۇنداق ئىش بىلەن ئاخىرقى ئىش شۇ، مۇشۇنىڭ بىلەن نېمە بولغان؟ پاجىئەلىك ھالەتتە مۇشۇنداق ئۆتكەن. شۇڭا شىئەنىڭكى مۇشۇ كەربالادا كەلگەن ئاش ئۇرۇشنىڭكى ئۆزىنى ئاشۇ مۇقەددەس دەپ ھازىر مانا ئاش ھەرەمدىن، كەبە بىلەن مەدىنەدىن ئەڭ مۇقەددەس دەپ بىلىدۇ. ھازىر يەنە ئەشرەپ مۇقەددەس، مانا كەربالا مۇقەددەس دەپ يىلدا ئاش ھەسەن، ھۈسەيىن رەزىياللاھۇ قېنى مۇشۇ يەردە تۆكۈلگەن دەپ ئاش ناماز ئوقۇساق، باشقا يەردە بولمايدۇ. ئاشۇنىڭكى تۇپرىقىغا ئەكىلىپ سەجدە قىلساق، نامىزىمىز ئاندىكى مەقبۇل بولىدۇ دەپ ناماز ئوقۇغاندا مۇنداق دومىلاق بىر نېمىسى بار. ئاشۇنىڭ توپىسى. مانا ئاشۇنداق، مانا ئاشۇ يەنە خاتا ئېتىقاد، ئاشۇنداق ھېلىقى ئالىملىرىنىڭ ئۆزى ئاشۇنداق گەپنى قىلىۋېرىپ، شۇنىڭ بىلەن ئاشۇنداق ھالەتكە ئەكىپ قويدى. ئەمدى ئىككىنچى ھەدىس. دېدى سۇپيان. دېدى ئەمىر، خەۋەر بەردى ماڭا مۇھەممەد ئىبن ئەلى، شۇنداق دەپ جەزمەن ھەرمەلە. ئۇسامە رازىياللاھۇ تائالا ئەنھۇ مەۋلاسى بولغان ھەرمەلە خەۋەر بەردى بۇ ھەرمەلە. شۇ نېمىگە؟ شۇ مۇھەممەدكە. دېدى ئەمىر، كۆردۈم مەن ھەرمىلىنى دەيدۇ. ئەمدى ھەرمىلە دېگەن بىر ئادەم يېتىپتىكەن. بۇ ئۇسامە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زەيد ئىبنى سابىتنىڭكى نېمىسى، يەنى، زەيد ئىبنى ئۇ نېمە، نىڭكى ئوغلى. ناھايىتى ياخشى كۆرىدىغان ئادەم ئەمدى. شۇنىڭكى بىر قۇلى بوپتىكەن، بىر قۇلى باركەن. ئۇنى ئازاد قىلغان نېمىسى ئىكەن، ئازادكار ئىكەن بۇ ئادەم. جەزمەن كۆردۈم مەن ھەرمىلىنى، دېدى ئۇ ھەرمىلە، ئەۋەتكەن ئىدى مېنى ئۇسامە. ئەلى رازىياللاھۇ تائالا قارشى ئەۋەتىپتىكەن. ئەمدى ئەلى رازىياللاھۇ تائالا نېمە ئۈچۈن، نېمە ئەۋەتتى، كېيىنكى گەپتە ئۇقۇلىدۇ. يەنى ئەمدى شۇ ۋاقتىدا ئۇسامە دېگەن ئادەمنىڭكى مەۋلاسى، مانا ھەرمىلە دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى بۇ، نېمە، ئۇ ھېلىقى ئۇسامە رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ئازراق بىر نەرسە بەرسەڭ، ماڭا ھازىر راسخوت دېگەندەك ئولجا كېلىپتۇ يا، كەلگەندىكىن ماڭا بەرسەڭ دەپ ئاشۇ ئادەمنى ئەۋەتىدىكەن. ئەلى رازىياللاھۇ تائالا قېشىغا. ئەۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ۋە دېدى، ۋە دېدى دەيدۇ ئۇسامە. ياكى ھەرمەلە. ھەرمەلە دېدى. جەزمەن بۇ ئۇسامە سورايدۇ، ئۇ ئۇسامە سەندىن. ھازىر. ھازىر سەندىن بىر مانچىلىك، مانچىلىك نەرسە ئۈچۈن بېرىشنى ساڭا، پۇل مالنى بېرىشنى ئۆزى سەندىن نېمە قىلىدۇ؟ سورايدۇ. دېگەندىكىن مۇشتاق دەيدۇ، دەيدۇ. دېگەندىكىن ئەلى رازىياللاھۇ دەيدىكى، ما خەللەپەكە ساھىبەكە دەپتۇ. نېمە قىلىپ قويدى؟ چىقماي نېمە قالدۇردى ئۇ نەرسە سېنىڭ ھەمراھىڭنى؟ يەنى ئۇسامە نېمە ئۈچۈن مۇشۇ، ئەسلى مۇشۇ پىتنە ئۇرۇشىغا قاتناشماي تۇرۇۋالغان ھازىر بىز ئوقۇغانغا ئاساسەن، بىرسى ئابدۇللا ئىبن ئۆمەر، يەنە بىرسى ئەبۇ بەكرە، يەنە بىرسى زەيد ئىبن سەمە، ئۇسامە ئىبن زەيد رازىياللاھۇ تائالا بۇ ئۇرۇشقا قاتناشماپتىكەن. قاتناشمىغاندىكىن شۇنىڭ بىلەن مايا دېگىنى شۇ. نېمە ئۈچۈن سېنىڭكى ھەمراھىڭ بولغان ئۇسامە، نېمە ئۈچۈن مەن تەرەپتە تۇرۇپ، نېمە ئۈچۈن ئۇرۇشقا قاتناشمايدۇ؟ چۈنكى بۇ ئۇرۇشقا قاتناشقان ئادەمنىڭ ھەققى ما ئولجا. سېنىڭكى ئۇ بۇرادىرىڭ ئۇ يەر بەرمىسە، مەن نېمىشقا بېرىكەنمەن دەپ ئۇ بەرمەيدىكەن. بەرمەيدىغان گەپكەن. دېگەندىن كېيىن دە. ئەمدى مۇشۇنداق دەيدۇ، دەيدۇ. ئەمدى كېيىن دە دەپتۇ. بۇ ئۇسامە، شۇ ھېلىقى، ھەرمىلىگە دەيدۇ ئۇسامە سەن ئۈچۈن. يەنى ئاشۇ، ئاشتاق نېمە قىپتىكەن دەپ ئاشتاق دەپ قالسا، سەن نېمە ئۈچۈن ماڭا قاتناشماي تەرەپتە تۇرۇپ ئۇرۇش قاتناشتى دەپ قالسا، دېگىن دەپتۇ ئۇسامە. شۇ ھەرمىلىگە دەيدۇ، بۇ ئۇسامە سەن ئۈچۈن. ئەلى رازىياللاھۇ خىتاب قىلىۋاتقان گەپ. ئەگەر سەن يولۋاسنىڭكى ئاغزىدا بولۇپ قالساڭ، شىدىق دېگەن مۇشۇ ئىنساننىڭ ئىككى تەرەپتىكى جاۋاقنى دەيدىغۇ، شىدىق دەيدۇ. يەنى يالۋاس، ئۇ سېنى يەيمەن دەپ رەسمىي ئاغزىنىڭ ئىچىگە ئېلىپ مۇشۇنداق بولۇپ قالغان بولساڭ، تاسادىپەن بولۇپ قالساڭ، جەزمەن مەن بولىمەن، شۇكى بولغايمەن مەن، سەن بىلەن بولغايمەن شۇ يولۋاسنىڭ ئاغزىدا. سېنى قۇتۇلدۇرۇپ، سېنىڭ سەن ھايات قېلىپ قالساڭ، سېنىڭ ئورنۇڭغا مەن ئۆلۈپ كەتسەم دېگەن ھالەتتە مەن. مەن سېنى مۇشۇنداق ياخشى كۆرىمەن. بۇنىڭ ھېچقانداق چاتاق يوق. ئۇ شۇنداق ياخشى كۆرىمەن مەن سېنى. ئۇنىڭ ھېچقانداق چاتاق يوق. لېكىن بۇ بىر ئىشتۇر. كى مەن ئۇنى توغرا دەپ كۆرمىگەن ئىش. يەنى سەن تەرەپ تۇرۇپ ئۇرۇشۇپ، مۇشۇنداق قىلغان ئىشنى مەن ئۆزەمنىڭكى پىكرى جەھەتتىن بۇنى نېمە قىلمىغان، ئۇنى توغرا كۆرمىگەن. توغرىمۇ كۆرگەن ئىش، ئانداق بولغان شۇ مەن سېنىڭ تەرەپتە تۇرمىدىم، دە دەپتۇ. ئەمدى ئۇسامە ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىز ئوقۇدۇق ئەنە. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەرگە بىر قوشۇنغا بىر ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەرگە بېرىپ، ئەنە بىر ئۇرۇشىدۇ. ئۇرۇشقاندىن بىر ئادەم قاچىپ ماڭىدۇ. ئارقىدىن بېرىپ سۈرۈپ، قاۋاقتا ئۇ ئادەم، دەرەخنىڭ كەينىگە ئۆتۈۋېلىپ، ۋاي، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەيدۇ. دېسىمۇ ئۇنىماي، ئۇ يەرگە بېرىپ، ئاندىن ئۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈۋاتقاندىن بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپ، شۇ بىلەن ئۇسامە زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئۇسامە زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، بۇ كەلىمىنى سەن بۇنىڭ ھۆددىسىنى قىيامەت قانداق چىقارسەن دەپ ناھايىتى تەكرارلاپ قايتىپ كەتكەن بىر ھەدىسى بار. مانا شۇنىڭدىن كېيىن ئۇسامە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنداق لا ئىلاھە ئىللاللا دېگەن ئادەمنى ھەرگىز بۇنداق قىلمايمەن دېگەن بىر ئىشەنچ قىپتىكەن. شۇ ئىشنىڭكى سەۋەبىدىن مەن مۇشۇ مەن ئۇرۇشقا قاتناشمىدىم. ئۇمۇ سەن تەرەپمۇ مۇسۇلمان، ئامۇ مۇسۇلمان دەپ شۇنداق دەپتىكەن. شۇنىڭ بىلەن بەرمىدى دەيدۇ، ئېلى ماڭا ھېچقانداق بىر نەرسە بەرمىدى دەيدۇ. ماڭا كەتسە، ئۇ مېنىڭ تەرىپىمدىن بىكار ئۇرۇش قىلمىغان ئادەمگە ئۇرۇش، بۇ مال-مۈلۈك دېگەن ئۇرۇش قىلىپ قولىدا قىلىچ كۆتۈرۈپ، قورال كۆتۈرگەن ئادەمگە بېرىدىغان نەرسە. ئۇ بىر چەتتە تۇرۇۋېلىپ، ئۇ چاغدا قانداق بېرىمىز ئۇنىڭغا دەپ بەرمەپتۇ. بەرمىگەندىن كېيىن شۇنىڭ بىلەن باردىم دەيدۇ. ئەمدى ئەلى رەزىياللاھۇ ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئەنە ھەسەن، ھۈسەين قېلىپ قالدى يا. قېلىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن باردىم مەن دەيدۇ. ھەسەن ۋە ھۈسەين ۋە ئىبنى جەپەرنىڭ قېشىغىچۇ باردىم. مۇشتاق، ئۇسامە مۇشتاق دەيدۇ. دەپ، بۇ يەرگە ھايات ۋاقتى ئۆزى شەيدە قارىغان چاغنىڭ ئۆزىدە. ئەنە شۇ بېرىپتۇ. بارغاندىن كېيىن ئۇ، مانا، فەئەۋقەرۇ ئىلا راھىلەتى دەيدۇ. مېنى مىندۈردىلەر ئۇلار ماڭا، مېنىڭكى ئاشۇ مىنىدىغان نېمە؟ تۆگەم. ئاي، مېنىڭ تۆگەمگە پاتقۇدەك دەرىجىدە ئاشتاقچە بېرىۋەتتى دەيدۇ. ئەۋقەر دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە قىلدى؟ ئەتا. يەنى مىندۈردى، ھەمەلە، ئەھمەلە دېگەن گەپ. يەنى مېنى ئاش، مېنىڭ تۆگەمگە ئاش ناھايىتى پاتماي قالغۇدەك شۇنداق جىق مالچۇ بېرىۋەتتى. دەپ، مانا بۇ ئادەم مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، مايلىسىنىڭ ئۇ يەردە كەلتۈرۈشى ھۈسەن، ھەسەن رەزىياللاھۇ تائالا ناھايىتى مەردتى دېگەن گەپ. ناھايىتى نېمە ئىدى ئۇ؟ ياخشى كىشى ئىدى. مۇنداق ياخشى كىشى ئىدى دېگەن گەپ. شۇڭا بۇ گەپنى بۇ يەرگە كىرگۈزۈش سەۋەبى شۇ. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى دېسە بىر ئادەم بىر قومنىڭ قېشىدا بىر نەرسىنىچۇ دەپتۇ. يەنى بىر ئادەم، بىر جامائەت، بىر گۇرۇپ، بىر خىل، يەنى شۇ نېمىنىڭ قېشىدا، جامائەتنىڭ قېشىدا، بىر گۇرۇپ، بىر تۈرلۈك، بىر كۈم ئىنساننىڭ قېشىغا بېرىپ دەپتىكى، ۋوي، بولدى، ساڭا ۋەدە قىلىمەن، بۇ يەردە گەپنىڭ مەزمۇنى شۇ. بىر نەرسە دەپتىكى، ئاغزى چىقىرىپ دەپتۇ. نېمە دەپتۇ؟ ۋاي، سىزگە مەن بەيئەت قىلدىم. نېمە دېسە شۇ بويىچە سېنىڭ ئارقىڭدا تۇرىمەن، سېنى قوغدايمەن دەپتۇ. دېگەندىكى ئۇ ئادەم بوپتۇ. ئەمدى مەن سېنى نېمە قىلىمەن دېگەندىكى، مۇشۇ قاتاردا سېنىڭكى ھەممە ئەسكىرىم دەپ، يا پۇقرايىم دەپ، سېنى مەن قوغدايمەن دېگەن گەپ. دەپ مۇشۇنداق بىر ئادەمنىڭ قېشىدا بىر ئادەم، بىر قومنىڭ قېشىدا بىر ئادەمنى دەپتۇ. ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۇ يەردىن چىقىپ، ئۇ دېگەن گېپىنىڭ خىلاپىنىچۇ دەپتۇ. خىلاپىنى قىپتۇ. ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە بولغان گەپ. مەن تۆۋەندە ھەدىسنى ئوقۇساق. ناپىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ناپى. مەن ئۇ ۋاقىتتاكى خۇلئى قىلىۋىدى، يەنى سېلىۋىدى ئەھلى مەدىنە يەزىد ئىبنى مۇئاۋىيەدىن. يەزىد ئىبنى مۇئاۋىيەدىن، يەزىد ئىبنى مۇئاۋىيە بەرگەن ئاشۇ بەيئەتنى ئۆزى سېلىۋىدى. يەنى قانداق قىلدى؟ شۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنە خەلقىنىڭ ئۆزى. ئەمدى ئۇ نېمە ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاۋۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭكى ئورنىغا يەزىد بولىدۇ. يەزىد بولغاندىن كېيىن يەزىدنىڭ ئۆزى ئەسلى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئۆلۈشتىن بۇرۇن ئاللىماقاچان ئاشۇ مىسىردىكى نېمە، سۈرىيەدىكى دىمەشقتىكى ئاساسىي ئادەم ھەممىسىدىن ئۇ يەردە بەيئەت ئېلىپ بولىدۇ. ئەمدى ئۇ مەدىنە خەلقى كېيىن قېلىپ قالىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە يەزىد ئاشۇ خەلىپە بولغاندىن كېيىن بۇنىڭغا مەدىنە خەلقىدىن نېمە ئېلىشقا مانا بۇيرۇيدىكەن. بولغاندىن كېيىن ئۇلار ماقۇل دەپ، ماقۇل ئۇلار بەيئەت بېرىدىكەن. ئاۋۋالقى بەيئەت بېرىدىكەن. بەيئەت بەرگەندىكى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ چىقىپ، ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير چىقىدۇ. چىققان ۋاقتىدا ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ ئاساسىي مانا شۇ مەدىنە، مەككە، مۇشۇ يەمەن، مۇشۇ مىسىر، مۇشۇ ئەتراپنىڭ ھەممىسى ئەسلىدە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قولىغا ئۆتىدۇ. بۇلار ھەممىسى شۇنىڭغا بەيئەت بېرىدۇ. بەرگەندىن كېيىن ئاندىن بۇ ئىش بولغاندىن كېيىن دەرھاللا بۇ مەدىنە خەلقى شۇ بىلەن ئۇ يەزىدكە بەرگەن ئۇ بەيئەتنى ئۆزى يېنىۋالىدۇ. يېنىپ ئاندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن ئۆتىدۇ. ئۆتكەندىن كېيىن شۇ بىلەن بۇ ئىش قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ مەدىنە خەلقى باشتا ئاياي ۋەدە بېرىپ، بەيئەت قىلىپ، ئۇندىن كېيىن يېنىۋالدى. يېنىۋالغاندىن كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەر شۇنىڭ ئىچىدە. شۇ يەردە شۇ بار. شۇ بىلەن جۇغلىدى ئىبن ئۆمەر ئۆزىنىڭكى يۈك تاقلىرىنىڭ ئۆزىنى ۋە بالىسىنى جۇغلىدى. ھەشەمەت دېگەن ئۆزىگە تەۋە بولغان بىر نەرسىنى ھەممىنى ئېلىپ، بالا-ۋاقىنى بىللە ئېلىپ، شۇ بىلەن بۇ يەردە تۇرىدىغان كىشى ماڭا باشلىسا، ئۇنىڭغا بەرگەندىن كېيىن نېمە ئۈچۈن بۇ خەلقنىڭ ئۆزى ئۇنداق قىلمايدۇ دەپ يامانلاپ ئاچچىقى چىقىدىكەن. ۋە دېدى، شۇ چاغدا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن مەن ئاڭلىغان ئىدىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، مانا تىكىلىدۇ ھەر قانداق بىر خىيانەت قىلغۇچى ئادەمگە بىر بايراقنى قىيامەت كۈنى ئۆزىنىڭكى كاسىسىغا، باشقا رىۋايەتتە، كاسىسىغا، ئاي، مۇنداق تىكلەپ قاداپ قويىدىغان گەپكەن. ئاش قاداپ قويغاندىن كېيىن ئاشنى قاراپ، ھە، ما ئادەم ئاش دۇنيادا مۇشۇنداق ئەھدىگە، ۋەدىگە ۋاپا قىلمىغان ئادەمكەن دەپ بىلىدىغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى، ئانداق بولغاندىكىن بۇ ئادەم خاتا ئىشنى قىلدى، قىلغاندىكىن مەن بۇ ئادەمنى تۇمايمەن دەپ ئۇچۇپ كېتىپتىكەن. شۇڭا ئۇرۇشقا قاتناشمىغان ئىككى ئادەمنىڭ بىرسى ئابدۇللا ئىبن ئۆمەر. شۇ ھېلىقى ئۇرۇشقا، يەنى مۇشۇ ئوتتۇرىسىدىكى ئۇرۇشقا. جەزمەن دەيدۇ، بىز جەزمەن بەيئەت قىلدۇق ما ئادەمگە. كىمگە؟ يەزىد ئىبن مۇئاۋىيەگە. بەيئەت قىلدۇق. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى بەيئىتىگە ئاساسەن قىلدۇق. يەنى بەيئەت قىلدۇق گەپ، ئۇ خەلىپە دېگەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ۋاكالىتەن ئۇنىڭ ئورنىغا نائىب ئىسلام دىنىنى باشقۇرىدۇ دېگەن گەپ. ئىسلام دىنىنى يېتەكچىلىك قىلىدۇ مۇسۇلمانلارغا دېگەن گەپ. شۇنىڭغا ئاساسەن بەيئەت قىلغان ئىدۇق. ۋە جەزمەن مەن، مانا بىلمەيمەن، بىر خىيانەتتىكى كاتتىراق، شۇنىڭغا بەيئەت قىلغان بىر ئادەم، مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلغاي، مانا نېمە قىلغاي، ئۇنىڭغا مانا بەيئەت قىلغاي، ئاندىن كېيىن تىكلەنگەي، ئۇ ئادەمگە نېمىنى ئۇرۇشنى تىكلىگەي. يەنى ئاپىرىپ بەيئەت قىلدى، يەنى مەدىنە خەلقى. ئاخىرىدا بېرىپ بەيئەتنى دەرھال سېلىپ، ئۇنىڭغا قارشى ھۇجۇمغا ئۆتتى. مەن بۇنىڭدىن ئۆتە بىر خىيانەت كۆرمىدىم، دەپ ئابدۇللا ئۆمەر چىقىپ كېتىپتۇ. ۋە جەزمەن مەن بىلمەيمەن ھېچقانداق بىر كىشىنى سىلىنىڭ ئىچىڭىزدىن ئۇنى شۇ خەلئە. مانا ئۇ ئادەمگە، يەنى بەيئەتنى ئۆزى خەلئە قىلغان، خۇلئە قىلىپ ئۇنى سالغانلىقىنى، ۋە يەنە ما ئىشنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر كىشىگە بەيئەت قىلغانلىقىنى بىلمەيمەن. مېگەرلا بولسا بولىدۇ پەيس. مېگەرلا ئايرىش. مېگەرلا بولسا بولىدۇ ئايرىش. مەن بىلەن ئۇ ئادەمنى ئوتتۇرىدا ئايرىش بىلەن ئايرىلىپ كېتىمەن. يەنى مەن ھەر قانداق بىر ئادەمنى ئۆزىنى بەيئەت قىلىپ، ئۇنى سالىدىكەن، ياكى بولمايدۇ ئۇ ئادەم يەنە بىر ئىشنىڭ ئۆزىگە، مەسىلەن، پادىشاھ، خەلىپە دەپ ئاشۇنداق بەيئەت قىلىپ ئاشۇنداق قىلىدىكەن، ئۇ ئادەم ئاپىرىپ بۇنى شۇ بۇزۇپ ئاشۇنداق قىلىدىكەن، مانا مەن بىلەن بۇ ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا پەيسەل، پەسىل دېگەن گەپ ئەسلى كېسىش ئۆزى كەسكىن ئايرىلىپ كېتىشنىڭ ئۆزىچۇ بولىدۇ. مەن ئايرىلىپ كېتىمەن بۇنىڭدىن دەپ ئاشۇنداق نېمە قىلغان، چىقىپچۇ كەتكەن. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر ئىش بولسا، يەنى ئىسلام دۇنياسىدىمۇ مۇشۇ ئۇسۇل، مۇشۇ پىرىنسىپ قوللىنىمىز دېمەكچى ئىمام بۇخارىي. ئەمدى ھېچ بولمىدى دېگەندە، ئەمدى ئاشۇنىڭغا قول بەرگەندىن كېيىن، يەنى بەيئەت قىلغاندىن كېيىن، شۇ مەيلى پاسىق، ئۇ كۇپۇر بولمىسا، بىزنىڭكى نېمىمىزچە، ئوچۇق ئاشكارا ھارام ئىشنى قىلمىسىلا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ خەلىپە دەپ ئىسلام دىنىمىزنىڭكى، ئىسلام دۇنيا، ئىسلام مۇسۇلمانلارنىڭكى مانا باشلىقى، رەئىسى دېگەن ۋاقتىمىزدا بىز قول بەرگەندە شۇ بويىچە ئۇنىڭ ئارقىسىدا تۇرىمىز. ھەرگىز ئۇنىڭغا قارشى چىقمايمىز. بۆلۈشكە. شۇ بۇرۇن ئوقۇۋاتقان ھەدىس ھەممىسى شۇ. مانا ئابدۇللا ئىبن ئۆمەر دېگىنى شۇ. شۇ. ئەمدى بۇ ئىشنى قىلغاندىن كېيىن ئاندىن بۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئۇنى نېمە قىلغاندىن كېيىن، شۇڭا ئۇنى بەيئەتنىڭ ئۆزىنى ئۇنى سېلىۋاتقاندىن كېيىن، شۇڭا ئۇ نېمە، زەيد ئىبن مۇئاۋىيەنىڭ ئۆزى ئۇ يەردە جىق قوشۇننى ئەۋەتىدۇ. نېمە قوماندانلىقىدا. ئەۋەتىپ، ئۇ يەردىكى ئادەم، مەدىنەدىكى ئادەمنى ھەممىنى تۇتۇپ، ئۇ يەردە ئۆلتۈرۈپ، 3 كۈن ئەتراپىدا شۇنداق ئۆلتۈرىدىكەن. شۇ چاغدا ئۆلتۈرگەن ئادەمنىڭ 10 مىڭدىن ئاشىدىكەن. يەنى بىر قانچە كۈن ئۇنىڭكى نېمە قىلساڭ ھالال دەپ ئاشۇنداق بۇيرۇلۇپ قالىدىكەن. شۇ ئېغىر دەرىجىدە ۋەقە بولۇپ كېتىدىكەن. شۇنداق. يەنى دېمەك، مۇشۇنداق بولغانتى دەيدۇ ئەمدى. ئەبى مىنھالدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبى مىنھال. ئۇ ۋاقىتتاكى بولىدى ئىبنى زىياد، مەرۋان ئىبنى ھەكەم دېگەن ئادەم شامدا بولىدۇ. ئۇبەيدۇللا ئىبنى زىياد، مەرۋان شامدا ئىدى دەيدۇ. ئەمدى مەرۋان شۇ چاغنىڭ ئۆزىدە پادىشاھ، ئۇلار ئاشۇ يەردە ئىكەن. شۇنىڭ بىلەن سەھرەپ چىقتى ئىبنى زۇبەير، ئابدۇللا ئىبنى زۇبەير مەككىدە. ئابدۇللا ئىبنى زۇبەير مەككىدە مەن خەلىپە دەپ چىقىدۇ. ئەمدى ھۈسەيىن ئۇ يەردە نېمە قىلغاندىن كېيىن، ئۆلتۈرۈلگەندىن كېيىن، شۇڭا ئۇ يەردە، شۇڭا ئابدۇللا ئىبنى زۇبەير شۇ يەردە كېلىپ چىقىدۇ. چىققاندىن كېيىن ئۇ يەردىكى مەككىدىكى، مەدىنىدىكى پۈتۈن خەلقنىڭكى ھەممىسى ئۇ يەردە قول بېرىدۇ. ۋاي، بىزنىڭ خەلىپىمىز دەپ. مۇشۇ سەھرەپچى چىقتى. ۋە سەھرەپ چىقتى مانا قۇررالار بەسرىدە. ئەمدى شۇ يەزىد ھەم مۇئاۋىيە ئۆلگەندىن كېيىن، يەزىدنىڭ ئوغلى مۇئاۋىيە دەپ ئىككى بالىسى باركەن، ئۇ يەزىد 5 يىلدەك تۇرۇپ ئۇنى ئۆلۈپ كېتىدۇ. ئۇنىڭ ئورنىغا تېخى كىچىك بالىسى مۇئاۋىيە دەپ بار، بالىغا ئۇمۇ 5-6 ئاي تۇرۇپ ئۆلۈپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن ئەنە مەرۋانغا قېلىپ قالىدىكەن بۇ ھوقۇق. شۇ چاغدا بەسرىدە قۇررا دەپ ئاتىلىدىغان ناھايىتى كاتتا بىر ئادەم باركەن. بەك ئىبادەت قىلغان تەقۋا. مانا ئۇ چاغدا بەسرىدە يەنە قۇررا دەپ نام ئالغان ئۇ ئادەمنى ئىنقىلاب قىلىپ، ئۇمۇ سەكرەپ چىقىدۇ دەيدۇ. ئۇ سەكرەپ چىقىدۇ. شۇنىڭ بىلەن مەن ماڭدىم مەن دەيدۇ. مېنىڭ ئاتام بىلەن بىللە ئەبۇ بەرزەتىل ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ماڭدۇق دەيدۇ مىنھال دېگەن ئادەم، ئەبى مىنھال دېگەن ئادەم. مېنى بېرىپ ھەتتاكى كىردۇق بىز بۇ ئەبۇ بەرزەتىل ئەسلەمى دېگەن ساھابىنىڭ قېشىغا، ئۆزىنىڭكى ئۆيىدىكى قېشىغىچۇ كىردۇق. ۋاھالۇكى ئۇ ئادەم ئولتۇرۇپتىكەن، بىر ئۆزى ئۈچۈن بولغان ئۈستۈن بىر ئۆينىڭكى سايىسىدا. ئۇ ئۆينىڭكى ئۆزى ئەلىيەتۇن دېگەن، ئۇلەييەتۇن دېگەن گەپ مۇشۇ ھېلىقى ياغاچ ياسالغان بىر ئېگىز ساتمىدەك بىر ئۆي ئىكەن. شۇ ئۆينىڭكى ئۆزىدە شۇ ھېلىقى سايىسىدا ئولتۇرۇپتىكەن. ئۇ ئۆي نېمىدىن ياسالغان دېسە، قومۇشتىن. قومۇشتىن ياسالغان مۇشۇنداق ساتمىدەك بىر ئۆينىڭكى سايىسىدا ئۇ ئادەم شۇ يەردە ئولتۇرۇپتىكەن. ئولتۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئولتۇردۇق. ئۇ ئادەمنىڭ قېشىغا كېلىپچۇ بىز نېمە قىلدۇق؟ ئولتۇردۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىش ئەمدى باشلاندى. شۇنىڭ بىلەن مېنى پەيدا قىلدى مېنىڭ ئاتام. يەنى باشلىدى مېنىڭ ئاتام. مېنى ئۇ ئەبۇ بۇرزەتۇل ئەسلەمى دېگەن ساھابىدىن بىر ھەدىسى سۆزلەپ بېرىشىنىچۇ نېمە قىلدى؟ باشلىدى. ئىستەتەمە دېگەن تائام بېرىشنى تەلەپ قىلدى دېگەن گەپ، ئەسلى ھەدىسە بېرىشنى، ئاشۇ ھەدىسىنىڭ ئۆزى تائامدەك كۆرىدىغان گەپ، ساھابىنىڭ ئۆزى. مەن مۇشۇنى نېمە قىلىدىغان گەپ، مۇشۇنى ئۈچۈن تەلەپ قىلدى دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى ئاتام، ھەي ئەبا بۇرزە، ئايا قارىمامسەن؟ ئاندا بىلمەسكى، ئۇ نەرسە ئۆزىدە ئىنسانلار بولغان نەرسە كۆرمەمسەن؟ كۆردۈڭمۇ ئىنسانلارنى؟ بىرسى مەككىدە چىقتى. يەنە بىرسى بەسرىدە قان نېمە، توپىلاڭ كۆتۈرۈپ چىقتى. يەنە بىرسى بۇ يەردە چىقتى. مۇشۇنداق ئۈچ پارچە بولۇپ كەتتى يا، بۇ نېمە بولۇپ كەتتى بۇ جاھان؟ دېدى. دېگەندىن كېيىن، مانا، بىرىنچى بولۇپ مەن ئۇنىڭدىن ئاڭلىغان بىر شەيئىگە گەپ قىلدى ئۇ. يەنى ئەبۇ بۇرزە بىرىنچى بولۇپ گەپ قىلغان نەرسە شۇ بولدى دەيدۇ. جەزمەن مەن ساۋابىنى كۈتتۈم مەن ئاللانىڭ دەرگاھىدا، شۇنىكى مەن جەزمەن، مەن بولۇممەن، مەن نېمە قىلغۇچى بولىمەن؟ غەزەپ قىلغۇچى بولىمەن قۇرەيش قەبىلىسىگە. مەن قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزىگە مانا غەزەپ قىلغۇچى، يەنى ساخىت. مۇشۇنداق ئۆرۈلىدىغانلىقىغا جەزمەن ئاللانىڭ دەرگاھىدا ماڭا ساۋاب بېرىدۇ، دەپ مۇشۇنداق دەيمەن دەپتۇ. ئەمدى بۇلارنىڭ ھەممىسى قۇرەيش قەبىلىسىدىن چىققان ئادەملەر. مەسىلەن، مۇئاۋىيە شۇ قۇرەيشلىك، ئابدۇللا ئىبن زۇبەير قۇرەيشلىك، ئۇندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ ھەممىسى قۇرەيشتىن. دېمەك، مۇشۇ يەردىن چىقىپ قالدى. ئەمدى بۇنىڭغا قارىسام، ئاچچىقىم كېلىپ قالسا، بۇلارغا جەزمەن ئاللا ماڭا ھېساب بېرىدۇ دەپتۇ بۇ ئادەم. مۇشۇ سەۋەبتىن چىقىپ پارچىلىنىپ كەتتى دېگەن گېپى. قۇرەيش قەبىلىلىرىگە، جەزمەن سىلەر، ھەي ئەرەب قەبىلىلىرى، ئەرەب جەمئىيەتلىرى، جامائەتلىرى بولغان ئىدىڭلار سىلەر، مانا ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇن بىر ھالەتتە بولغان ئىدىڭلار سىلەر بىلىسىلەر. نېمىدىن؟ خارلىق، مانا ئازلىق ۋە زالالەتتىن شۇ بىلىسەن. ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇن سىلەر قانداقتىڭلار؟ خارتىڭلار، ھېچقانداق بىر مىللەت سىلىنى كۆزگە ئىلمايتتى. ھەتتا كۆزگە ئىلماسلىق نېمىسىدە، مانا ئاشۇ ھېلىقى ئەتراپىدىكى، مەسىلەن، ساسانىيلار، بىزەنس سۇلالىسى بولسىمۇ، لېكىن ئۇلار بۇ يەرگە بارساق دېگەن ھېچنېمە يوق، بۇلار بۇ ياۋايى دەپ ئولتۇرۇپ، ئۇ يەرگە كەلمەيدىغان گەپكەن. ئۇ يەرگە كەلمەي، شۇڭا ئاشۇ نېمىنىڭكى ئەتراپىنى، مانا شام، ئىراق، ئاشۇ ئەتراپىنىڭكى ئادەم مۇستەملىكە شۇ يەردە ئالتۇن، كۈمۈش شۇ يەردە ئېلىپ ماڭىدىغان گەپكەن. بۇ يەرگە كەلمەيدىكەن. ئاشۇنداق بىر يەركەن. مۇشۇنداق ئىدىڭلار. سىلەر ھەم ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاز ئىدىڭلار، ھەم خار ئىدىڭلار، ھەم نېمە دېگەن خاتا بىر ئېتىقاد، بىر ئىدېئولوگىيەسى ئىدىڭلار. مۇشۇنداق ئىدىڭلار. جەزمەن سىلىنى ئاللا تائالا ئىسلام بىلەن ۋە مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن نېمە قىلدى؟ قۇتۇلدۇردى. نېمە قىلدى ھازىر؟ مانا ئىسلام بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالام سىلى دۇنيادا بىر سۇپەر، ئەڭ يۇقىرى تەربىيەلىك كۈچ بولدى. شۇ چاغدا ئاندىن كېيىن قالغان ئاشۇ ئىككى سۇلالىنى ھەممىنى يوقاتقاندىن كېيىن، ئىمپېرىيە دۇنياسى كۈچىنى، ئۇ چاغدا پۈتۈن ئاشۇ دۇنيانى كىم باشقۇرتتى؟ ئىسلامىي خىلاپەت باشقۇرتتى. شۇ ئىسلام مۇشۇنداق چوقۇلدى. ھەتتاكى يەتتى سىلىگە ئانداق بىر نېمەسىگە سىز كۆرۈۋاتىسەن. سىلىگە ھازىر يەتكەن شان-شەۋكەت، پۇل-مال، دۇنيا، ئەسكەر، قۇل دېگەنلىرىدەك سىلەر ھازىر كۆرۈۋاتىسەن. قانداق مېنىڭ كەلدى. مۇشۇنى كۆرۈۋاتىسەن. ما دۇنياكى سىلەر ئۇ دۇنيانى سىلىنىڭ ئوتتۇرىسىنى، سىلىنىڭ ئوتتۇرىڭ نېمە قىلىۋاتتى؟ ما دۇنيا سىلىنى بۇزۇۋاتتى. بۇ يەردىكى ئۇرۇشنىڭ ئاساسى پادىشاھلىق، يەنە بىرسى مال-مۈلۈك دەۋاتىدۇ بۇ ئادەم. مۇشۇنىڭ ئۈچۈن بولدى ئەمدى. شۇ بۇزۇۋەتتى بۇ دۇنيانىڭ ئىشىنى، سىلىنىڭ ئوتتۇراڭنى. جەزمەن مانا بۇ ئىش، بۇ ئادەمكى شام دېدى. قەسەم ئاللاغىكى، ئەگەر مانا ئۇرۇشمايدۇ ئۇ، مەگەر مانا مۇنداق دەپتۇ. جەزمەن ما ئادەم، شامدىكى ئادەم. شامدىكى ئادەم قاۋۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەرۋادىن ھەكەم. شۇ ئادەم خەلىپە ئىدى. شۇ ئادەم قەسەم ئاللاغا ئۇرۇشمايدۇ، پەقەت دۇنيا دەپ ئۇرۇشىدۇ بۇ. بۇمۇ مەن پادىشاھلىقىمنى دەپ ئۇرۇشىدۇ. مەن ئەمىر بولىمەن، خەلىپە بولىمەن دەپ. ئەمدى جەزمەن ما ئادەمنىڭكى سېنىڭ ئوتتۇرىڭدا بولغان. سېنىڭ ئوتتۇرىڭدا بولغان ئادەم كىم؟ ئابدۇللا ئىبن زۇبەير. مانا بۇمۇ پەقەت دۇنيانى دەپ ئۇرۇشىدۇ. ۋە جەزمەن مەن ئاشۇ، مانا، سېنىڭ ئوتتۇرىڭدا دېگەن گەپ، ئاشۇ قارىغان چاغدا بەسرىدە كېتىپتىكەن، بەسرىگە كەلگەندە قۇرئانلا دېمەكچى. مانا بۇ ئادەمنىمۇ يەنە دۇنيانى دەپ ئۇرۇشىدۇ. ۋە جەزمەن مۇشۇ ئادەمنىڭكى مەككە دېدى. مەككە دېگەن ئادەم كىم؟ ئابدۇللا ئىبن زۇبەير. قەسەم ئاللاغا ئۇرۇشمايدۇ، پەقەت دۇنيا دەپ ئۇرۇشىدۇ. مۇشۇنداق بولۇپ كەتتى بۇلار. دەپ مۇشتاقچۇ نېمە قىلغانتى ئۇنى دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭكى ھەممىسى بىر-بىرسىگە قىلغان ۋەدىسىنى ئۆزى خىلاپ قىلىپ، يەنى بەيئەت قىلماي، بەيئەتنى بۇزۇپچۇ مۇشتاق قىلغان. مانا ئاشۇ ئۈچ پارچە بولۇپ كېتىپتىكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۈچ پارچە. بىرسى مەككە تەرەپتە، يەنە بىرسى بەسرە تەرەپتە، يەنە شام تەرەپتە. ئۈچ دانە گۇرۇھ بولۇپ كېتىپتۇ. گۇرۇھ بولۇپ كەتكەن، ئۈچ تەرەپ كەتكەندە بۇ يەردە ئۇرۇشقان ئادەم ھەممىسى ئۇرۇشىدۇ ئەمدى. ئۇرۇشقان ۋاقتىدا پەقەت مەن پادىشاھ بولىمەن، مەن خەلىپە بولىمەن، مېنىڭكى مۈلكىيىتىمنى ساقلاپ قالىمەن دەپ دۇنيا بىلەن ئۇرۇش قىلىدۇ. ھېچبىر دىن ئۇرۇشى ئەمەس. ئاللا رىزالىقى ئۈچۈن جىھاد ئەمەس بۇ. مانا شۇ چوققاندى. يەنە ئۈچىنچى ھەدىس. ھۇزەيپە ئىبن يامان رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ھۇزەيپە. جەزمەن مۇناپىقلار بۈگۈنكى كۈندە مانا ئەڭ ياماندۇر ئۇ مۇناپىقلاردىن پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدىكى مۇناپىقلاردىن ھازىرقى مەن تۇرۇۋاتقاندىكى ھازىرقى دەۋردىكى مۇناپىق بەك يامان دەيدۇ، ئەسكى دەيدۇ. نېمە ئۇ بەك يامان؟ قانداق؟ بىردىلا بۇ مۇناپىقلار مانا شۇ كۈندە، شۇ كۈندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا نېمە قىلدى ئۇلار؟ ئۇلار يوشۇرتتى. ئۇلار نېمە قىلدى؟ يوشۇرتتى، ئۆزى مۇناپىق بولسىمۇ، ھەرگىز ئەتراپىغا چاچراپ چىقىپ، ئادەم قوشۇن توپلاپ، ئۇنداقچۇ قىلالمايتتى. ئۆز ئىچىدە پۇتۇر-پۇتۇر قىلىپ مۇشۇنداق قىلدى. ئەمما بۈگۈنكى كۈنگە كەلگەن ۋاقىتتا مۇناپىقلار قانداق قىلىۋاتىدۇ؟ ئۆزىنىڭكى مۇناپىق ئىكەنلىكىنى ئوپئوچۇقچە دەۋاتىدۇ. ئاشكارىلاۋاتىدۇ. مانا ھازىرقى دەۋردىكى مۇناپىق ئاجايىپ يامان، ئەسكى مۇناپىق بۇلار. دەپ شۇنداق دەيدۇ. يەنى شۇ ۋاقىت ئۆزىدىمۇ، مانا ساھابىلەرنىڭكى دەۋرىنىڭكى ئاخىرى. مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق ھالەت بولۇپ كېتىپتىكەن. شۇنداق بىر، ئاشۇنداق قالايمىقانچىلىق ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللا تائالا مانا مۇسۇلمانلارغا رەھىم قىلىپ، مانا ئەھلى سۈننە ۋەل جامائە ئېتىقادىدا ئاساس قىلغان بىر گۇرۇپپىنىڭكى ئۆزىنى ئۇ چاغ ساقلاپ چىقىپ كەپتىكەن. يەنە ھەبىب ئىبن ئەبى سابىتتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئەبى شەسا دېگەن ئادەم رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ھۇزەيپە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. دېدى ھۇزەيپە. گەپ شۇنىڭغا ئەمەستۇر، بولغان ئىدى نىپاق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا ئىدى نىپاق. شۇ چاغدا ئىدى. نىپاق دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەم سىرتتا مەن مۇسۇلمان دەپ، ئاغزى تەشەھھۇدنى، كەلىمە تەۋھىدنى ئوقۇپ، ناماز ئوقۇپ، زاكات بېرىپ، ئۇ يەر بۇ يەر مۇسۇلمان ئارىسىدا يۈرىدۇ. لېكىن قەلبىدە نېمە؟ ئۇنىڭ ئۈچۈن ئىنكار قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىمان ئۈچۈن ئېيتمايدۇ. مانا بۇ رەسمىي مۇناپىقنىڭ شەكلى مۇشۇ. ئۆزى كۇپۇرلۇق ئىچىدە دەيدۇ، سىرتقا چىقارمايدۇ. ئۇنداق مۇناپىق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان. پەيغەمبەر زامانىدا شۇ ئىدى. ئەمما بۈگۈنكى كۈندە جەزمەن ئۇ مۇناپىق نېمىدۇر؟ كۇپۇردۇر ئىماندىن كېيىن. يەنى ھازىرقى نېمە مۇناپىقنىڭ ئۆزىنى مۇناپىق دېمەيمىز، ئۇنى كاپىر دەيمىز. ئىچىدە دەپ، ئىچىدە يوشۇرۇپ، ئۇنى سىرت دېگەن مۇسۇلمان، چۈنكى بويسۇندى دەيمىز. ئەمدى ھازىر نېمە قىلدى؟ ئىچىدىكى نەرسىنى سىرتقا چىقىرىپ، ئاشتاق دېگەن مۇناپىق ئەمەس، ئۇ كۇپۇر ئۇ. ئاغزىدىكى دىلىدا ئېتىقاد قىلمىغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئۇ نەرسە كېرەكنى ئاغزى دېگەن بولسا، ئۇ نېمە بولىدۇ ئۇ؟ ئۇنىڭغا ئاللا تائالانىڭ بار بىر ئىكەنلىكى، ئىسلامدا ھەق دېگەنلىكىگە ئىشەنمىگەن ئادەمنىڭ ئۆزى، بۇنى ئوچۇق ئاشكارا دېگەن سوڭ، يەنە بۇ مۇناپىق دېگىلى بولمايدۇ ئۇنى. ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ كاپىر دەيمىز. دەپ، مانا ھۇزەيپە رازىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق دەپتىكەن. ئۇنداق بولسا، بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزگە قانداق بولدى؟ ھازىر مۇناپىقلار دېگەن، ماشائاللا، ھەقىقىي تەقۋا. مانا ئوبدان ئادەملەردىنمۇ ئۇلار ناھايىتى جانلىق. يەنە ئۇ قوپۇپ تېخى ئۆزى خاتا ئىشەنچ، خاتا چۈشەنچ، خاتا ئىدىيە، خاتا پىكىردە تۇرۇپ، تېخى ھەق تەرەپتە تۇرغان ئادەمنى تىللاپ، ئاشۇ ئىش قالماي، ئاشتاق قىلىدۇ. ئاجايىپ ئەمدى ھازىر. ھازىرقى مۇناپىقلار كاپىردىنمۇ ئۆتە ئەسكى مۇناپىقلار ئەمدى. مۇنداق مۇناپىقلار. شۇ مۇناپىق بولغان ئۈچۈن ھازىر بىزنىڭكى ئەھۋال مۇشۇ دەرىجىگە بېرىقلىدى. بۇ مۇناپىقلار شۇنداق مۇناپىقلاركى، مانا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەقىل ئىشلىمەيدىغان، دۆت، ئۆزى تېخى مېنىڭ كاللىمىز بەك ئىشلەپ كەتتى، ۋاي دېگەن بىز ئا ئادەم، ما ئادەم دەيدۇ. ئۇ دېگەن نېمە ئۇ؟ دۆت. ئۇ دېگەنمۇ كالۋا. ئۇ كالۋا بولغاندىكىن خۇدايىم ئۇنى ئاشتاق قىلىپ، ئەنە قانداق قىلىپ شەيتاننى نېمە قىلغاندەك، لەئۇزەييىنەننە ئەمالەھۇم دېگەن ئايەتكە ئاساسەن، شەيتان ئۇنىڭكى ئاش قىلىۋاتقان ئەمەللىرىنىڭ ئۆزى تېخىمۇ چىرايلىق كۆرسىتىدىغان گەپ. ۋاي ئوبدانكەنلا، سىز ئوبدان گەپ قىللا، ۋاي ماشائاللا دەپ بەرسە، ئۇمۇ ئاندىكى مۇناپىق، ئاندىكى قانداق قىلغان ئاندىكى، ئاش تىللىمىغان ئادىمى قالمايدۇ. نەدە ئىسلام دىنىمىز مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى ياخشى بولىدىغان تەرەپ بولغان بولسا، ئىچى چىداپ، ئىچى چىدىماي، زەھەر قايناپ، ئاشۇ يەردە ئۆچ ئالىدىغان، مانا ھەر قانداق ھاقارەت، كەمسىتىش، ئۇنى پارچىلاش، سەت كۆرسىتىش دېگەن ئىشلارنىچۇ ئاشتاقچۇ قىلىدۇ. ئوچۇق ئاشكارا قىلىدۇ. بۇ كاپىر. بۇ ھازىرقى نېمىلەر، مانا ھۇزەيپە رازىياللاھۇ تائالا كۆز قارىشىغا ئاساسەن، بۇ ھازىرقى دەۋردىكى كاپىرنىڭ ئۆزى، مانا نېمە، مۇناپىقنىڭ ئۆزى كاپىردىن ئۆتە مۇناپىق ئۇ. كاپىردىن ئۆتە كاپىر ئۇ. بىز ئەمدى ھازىر ھاكىمىيەت بولمىغاندىن بۇ مۇسۇلمان، ۋاي ئوغرى بولغاندىن كېيىن دەيمىز. ئەمما بۇ رەسمىي كاپىر ئۇ. دېمىگەن گەپ قالمايدۇ يا. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھاقارەت. ھېلىسى نېمە قىلىدۇ؟ ئۇنى ھاقارەت قىلىدۇ. ئۇ دېگەن ئاۋۇ سەپسەتە، ئۇ دېگەن دىن ئەمەس دەپ تۇرسا، بۇنى ئەمدى مەن مۇسۇلمان دەپ ئۇيغۇركەن. ۋاي بىزنىڭكى داۋاغا مۇشۇ ھېچ بولمىدى، مۇشۇنداق گەپ قىلىپ بەرگەن دەپ ئولتۇرۇپ ئۇنى قوڭدىمالسا، ئۇ نېمە دېگىلى بولىدۇ بۇ ئادەملەرگە؟ مۇشۇ نەرسە شۇ ئەمدى. بابۇن. لا تقوم الساعة حتى يغبط أهل القبور. بۇ بىر بابتۇر. بولمايدۇ قىيامەت، ھەتتاكى مانا ئارزۇ قىلىنغاي، قەبرىدە يېتىۋاتقان كىشىلەرنى نېمە قىلغاي، ئارزۇ قىلىنغاي. غىبتە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئىككى. بىرسى ھەسەت. ھەسەت دېگەن كۆرەلمەسلىك دەيمىزغۇ. كۆرەلمەسلىك دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇيغۇر تىلىدىكى، يەنى ئەرەب تىلىدىكى ھەسەت دېگەن گەپ. بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ ئۆزىدە ئۆزىدىن ئارتۇق ياكى ئۇنىڭغا ئوخشاش ياكى بىر ياخشىلىق بولۇپ قالسا، ئۇنى ئۇ ئادەم چىدىماي، چىدىماي، ئىچى تەرەپتىن ئوت، ئوت يېنىپ، ئۇنىڭكى نېمىسىدىن. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنىڭغا قارىتا، ئۇ ئادەمنىڭكى مانا ئاشۇنداق ئالاھىدىلىك بولۇپ قېلىشى، يوق بولۇشىنى ھەرىكەت قىلىش بىلەن بىرلىكتە، ئۇ ئادەم ئۇ نەرسە ماڭا بولسۇن دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ھەسەت. بۇ نېمە ئۇ؟ ھارام. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، پۈتۈن بىر مۇسۇلمانلارنىڭ ئىچىنى ھەممىنى نېمە قىلىدۇ، كۆيدۈرۈۋاتىدىغان، يوق قىلىۋاتىدىغان نېمە بۇ بىر ئىش. بۇ ھەسەت دېگەن ناھايىتى يامان. چۈنكى ئىشنىڭكى ئاساسى نېمە ئۇ يەردە؟ ھازىر دۈشمەنلىكنىڭ ئاساسى شۇ ھەسەتتىن كېلىۋاتىدۇ. تارىختىن بۇيان شۇنداق. مانا شەيتاننىڭكى ئادەم ئەلەيھىسسالام ھەسەت قىلىشى. شۇنىڭدەك ھازىرقى يەھۇدىيلارنىڭكى مۇسۇلمانلارغا چىدىماي، مانا ھەقنى مۇشۇنداق، ئۇ ئاغزى دېمىگەن بىلەن ئىچىدە چىدىيالمايدۇ. مانا ئاشۇنداق بولۇشى. شۇنىڭدەك ھازىرقى مۇسۇلمانلارغا مۇشۇنداق مۇسۇلمان دېگەن ھەقىقىي تەقۋا مۇشۇنداق كىشىلىرىمىزگە مۇشۇنداق زۇلۇم بولۇشىنىڭ ئۆزى. بۇ نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ ھەسەت. ھەسەتتىن كېلىۋاتىدۇ مۇشۇ ئېچىنىشقا. ئەمدى يەنە بىرسى بار، غىبت دەيدۇ ئەرەبچىدە. غىبت دېگەن، ئۇيغۇر تىلىدا ئارزۇ قىلىش دېگەن گەپ. ئەسلى غىبت دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەرەبچە تىلدا بىر ئادەمنىڭكى ئۆزى ياخشى بىر ئىمتىياز، ياخشى بىر نېمەت، باي بىر نەرسە بولغان بولسا، بۇ ئادەمگە يانداپ، بۇ ئادەم، يەنى بۇ ئادەم، ئاندىن كېيىن، ما ئادەمگە خۇداي مۇشۇنى بېرىپتۇ، ماڭا بىر ئوخشاش بەرگەن بولسىكىن، دېيىشنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ غىبت بولىدۇ. بۇ نېمە غىبت بولىدۇ؟ ئەمدى ئاۋۇ يوقاپ، ئانىڭ قولىدىكى يوقاپ، ئۇ ئۆلۈپ، ئۇنىڭكى ئورنىدىكى ماڭا بولسۇن، ئۇنىڭ يوق بولسا ھەسەت بولىدۇ. بۇ ھارام. ئەمما ئاللا تائالا ما ئادەمگە مۇشۇنداق بېرىپتۇ، ناھايىتى كاتتا، باي، مۇشۇنداق ئىلىم ئەھلى، تەقۋا بىر كىشى ئىكەن. مەنمۇ شۇنداق بولسامكىن، ئادەم بوپتۇ، ماڭىمۇ مۇشۇنداق بولسامكىن، دەپ ئاشۇنداق ھەرىكەت قىلىپ، ئاشۇنداق نېمە قىلغان بولسا، دۇئا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ نېمە؟ ئۇ ياخشى. ئۇ نېمە؟ ئۇ تەرغىب قىلىنىدۇ. بۇ نېمە؟ دۇرۇس. ئەمدى قىيامەت ئاخىرلاشقان ۋاقتىدا، مانا ما يەردە دەيدۇ، قەبرىگە ئۆلۈپ بولغان ئادەملەرگە قېلىپ قالغان ھاياتتىكى ئادەملەرنىڭ ئۆزى، ئاش ئادەملەرنىڭ ئورنىدا مەن ئۆلۈپ كەتكەن بولسامكىنە، ئاش ئادەملەر بىللە مەن ئاش قەبرە ئەھلى بولۇپ كەتكەن بولسامكىنە دەيدىغان بىر دەۋر كېلىپ قالىدۇ، دەيدۇ ئەمدى. بۇ دەۋرنى نېمە دەيمىز ھازىر؟ مانا ھازىر دەيمىز. بەلكىم بۇنىڭدىن كېيىن قانداق بولۇر؟ بەلكىم ئۇنىڭدىن ئېغىر بولۇشى مۇمكىن. يەنى دېمەك، يەنى ئۆلۈپ كەتكەن بىر ئادەمنىڭكى ئورنىدا ئىككىمىز بىللە كەتسەك، مۇشۇنداق بولسامكىلە دەپ ئارزۇ قىلىپ كېتىدۇ. قىيامەت مۇشۇ بولدى، ئاندىن قىيامەت بولدى دېدى. قىيامەت بولۇشنىڭ ئالدى مۇشۇ بولدى دېگەن گەپ. بۇنىڭدىن كېيىن مۇسۇلمانلارغا ناھايىتى ئېغىر كۈنچۇ كېلىدۇ دېگەن گەپ. تېخىمۇ ئېغىر. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، قىيامەت مېنى بولمايدۇ، ھەتتاكى ئۆتىدۇ بىر ئادەم، بىر قەبرىنىڭ قېشىدىن شۇ ئۆتىدۇ. ئۆتۈپ دەيدىكى ئۇ ئادەم، يا لەيتەنى ماكانەھۇ. ھەي، كاشكى مەن ئاشۇ ئادەمنىڭ ئورنىدا مەنمۇ بولغان بولسامكىنە. دەپ مۇشۇنداق دەيدۇ. نېمىشقا؟ ئۆزىنىڭكى دىنى، ئېتىقادى، ئەخلاقى، مۇئامىلىسى، يەپ ئىچىش دېگەندەك ئىشنىڭ ئۆزىنى مانا قۇرئان ھەدىسكە ئاساسەن ئۇنىڭ ئۈچۈن قىلالماقلىق. مانا ئەسكى مۇشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن. شۇڭا ئۇنىڭدىن كۆرە بۇ دۇنيادا ھازىر ياشىغاندىن كۆرە مەن ئاشۇ قەبرىدە ياتىپ ئاشۇ ئۆلۈپ كەتسەم بولمامدۇ دەپ ئاشۇنداق شۇ ئارزۇ قىلىپ كەلگەن گەپ. بۇ ئارزۇنىڭكى ئۆزى كىم قىلىدۇ؟ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ مانا كىشىلىرىمىزچۇ بۇنىچۇ قىلىدۇ. ئەمما دۇنياغا بېرىپ كەتكەنلەرچۇ ھازىرقىدەك، ۋاي، ئانى تاپىمەن، تۆت بولسۇن، مانا دېگەن ئۆيۈم مانچە بولدى، پۇلۇم مانچە بولدى، ماشىنام ئانچە بولدى دەپ، ئۇ ئادەم بۇنىچۇ قىلمايدىغان گەپ. مۇشۇنداق بىر دەۋر كېلىپ كېتىدۇ دەپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئەمەلىيەتتە مۇشۇنداق بولغان ئىشنىڭ ئۆزىنى ھازىرقى بىزنىڭكى ھاياتىمىزدا بەزى بىر زۇلۇملارنى كۆرۈپ، مانا بەزى بىر زۇلۇملارنى بىزنىڭ ۋەتەندە بولۇۋاتقان نېمە؟ مانا ئاشۇ يەردە يېتىۋاتقان قېرىنداشلىرىمىز ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئىسلام دىنى دەپ، مانا دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە يېتىۋاتقان ئاشۇ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى نېمىلەر بار، كىشىلىرىمىز بار، ئەر-ئايال. مانا ئالىچۇ شۇنداق دەيدۇ، ئايەت زۇلۇم، قاراپ باقسا مانا ئىسلام دۇنياسى، ئىسلام نېمىسى، مۇسۇلمان بىر ئېغىز گەپ قىلالمىغان، مەسىلەن، پەلەستىن مەسىلىسى دەيلى. بىر ئېغىز بىر نەرسە دېيەلمىگەن، پەقەت خەلقنىڭ ئۆزى ۋارقىراپ، جارقىراپ قىلىپ قويدى. ئۇنىڭ باشقا قارشى تۇرالمىدى. مانا مۇشۇ كەلگەن ئالاشلىرىم دېدى، ئاشۇنداق دەپ كەتكەن بولۇشى مۇمكىن. لېكىن ئۇنداق دېمىگەندۇ دەيمىز ئەمدى. پەلەستىنلىكنىڭ ئۆزى بىر نەمۇنە خەلق ئەمدى. بۇ بىر بابتۇر. تەغەييۇر زامان ھەتتا يەبۇدۇل ئەۋسان دەپتۇ. زاماننىڭكى ئۆزگىرىپ كېتىشلىك بابىدۇر. زامان ئۆزگىرىپ كەتتى دەيدۇ. يەنى زامان ئۆزگىرىپ كەتكەن گەپ. بۇرۇنقى زامان، بۇرۇنقى زامان، يەنى سىز ياشىغان زاماندىكى ئالدىدىكى زامان، سىزنىڭكى ياشىغان زامان ئۆزگىرىپ كەتتى. قالمايدۇ. بۇرۇنقى زامان، بۇرۇنقى ئۆتكەن ئىشلارنىڭ ئۆزى سىز نېمە قىلغان، ياشىغان دەۋر قالمايدۇ دەيدۇ. ھەتتاكى قانداق قىلىدۇ؟ بۇ ئىش ئۆزگىرە، ئۆزگىرە تەدرىجىي، ھەتتاكى ئىبادەت قىلىدۇ بۇلار ئاندىكى نېمىگە؟ بۇتلارغا. دىندىن چىقىپ كەتتى دەيدۇ. زامان ئۆزگەردى دەپ ئولتۇرۇپ، ئاشۇ ئاندىن قىلىپ، يېنىپ بېرىپ، ھە ماقۇل دەپ بىر نەرسە چۈشۈرۈۋېرىپ، ھە بوپتۇ، ھېچنېمە بولمايدۇ دەپ، قىلمىساق بولمايدىكەن، مۇشۇنداق ھايات كۆچۈرمىسەك بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئاخىرى بېرىپ، ئاندىن قانداق بولغان گەپ؟ بۇتقا ئىبادەت قىلىپ، دىندىن يېنىپ كېتىدىغان گەپ. مۇشۇنداق ئەھۋاللار يۈز بېرىدۇ دەيدۇ. مۇشۇ توختىلىمىز. مانا بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بىر، ئىككى ھەدىسنى پەيغەمبەر رىۋايەت قىلىدۇ. مانا دېدى سەئىد مۇسەييەب، خەۋەر بەردى ماڭا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، قىيامەت قائىم بولمايدۇ، ھەتتاكى مىدىرايدۇ دەۋس قەبىلىسىنىڭكى ئاياللىرىنىڭكى سۆڭگىچى. ئەلىيەتۇن دېگەن نېمە؟ قورۇقى دەيمىز. يەنى دەۋس مەنسۇپ بولغان، دەۋس دېگەن كىم؟ دەۋس دېگەن نە ئۇ؟ دەۋس دېگەن گەپ مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قەبىلىسى. شۇ قەبىلىدىكى، ئاشۇ يەردىكى ئاياللارنىڭكى كاسىسى شۇنداق نېمە قىلىدۇ؟ لىغىرداپ ئاشۇنداق ھەرىكەت قىلىدۇ. نېمىگە؟ زىلخەلەسە دېگەن بۇتقا. زىلخەلەسە دېگەن بۇتنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە دەۋس قەبىلىسىدە بىزنىڭ خۇدايىمىز دەپ خەلەسە دەيدىغان ئاشۇنداق بىر بۇت باركەن. ئۇ بۇتنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئۇنى ئاللىماقچە يوقىتىقلىق قىلىۋاتقاندىن كېيىن، يەنە شۇنداق بولسىمۇ قىيامەت قايىم بولۇشنىڭكى ئالدىدا مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى دەۋس ياكى ئۇنىڭدىن باشقا شۇنداق قەبىلىنىڭ ئۆزى ئۆزىدىكى ئىسلام دىنىنى تاشلاپ، مانا ئاشۇ نېمىگە، ئاشۇ بۇددا دىنىنىڭ ئۆزى ئۈچۈن يېنىپ كەتتى. يېنىپ كېتىپ، بۇتقا ئىبادەت قىلىپ، قانداقكى بۇتقا ئەتراپىدا مۇشۇنداق ئاشۇ ئىبادەت قىلسا ئايلىنىپ، ئاشۇنداق ئاياللار قانداق قىلىدۇ، ئەنە ئاشۇ ھەرىكەت قىلىپ بىكار تۇرماي، ئاشۇ ھازىر دۇنيا كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇنداق قىلىدىغان بىر ھالەت شۇ كېلىدۇ، دېدۇق. بۇنىڭكى شامالىنى ھازىر شۇ كۆرۈۋاتىمىز. ئەرەب يېرىم ھازىر مۇھىم بولۇۋاتىدۇ. ئەمدى زۇلخەلەسە دېگەن نېمە ئۇ دەيدۇ. زۇلخەلەسە دېگەن دەۋس قەبىلىسىنىڭكى نېمىسىدۇر، ئۇ بۇتىدۇر. تاغۇت، يەنى بۇتىدۇركى، بېرىدىلەر ئۇلار ئىبادەت قىلدى جاھىلىيەت دەۋرىدە. ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭ ئالدىدا دەۋس قەبىلىسى ئىبادەت قىلغان نېمە ئىكەن؟ ئۇ بۇتكەن. يەنى شۇ بۇتنى ئۇلار نېمە قىلىدۇ؟ يەنە ئۆزىنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى كېلىشنىڭ ئالدىدىكى ئاشۇ نەرسە كېرەكنى ئۆزىدىن، مانا ئاشۇ قىيامەت بولۇشنىڭ ئالدىدا بۇنى كۆتۈرۈپ چىقىدۇ. ھازىر نېمە قىلىدۇ؟ كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ. قانداق؟ ئىسلام دىنىمىزنىڭكى ئالدىدىكى ئۆتكەن ئاشۇنداق جاھىل كاپىرلارنىڭكى ئاشۇنداق ئىش ئىزلىرى، بۇتلىرى، ئاشۇ نەرسىگە ھەتتا ئىسىملىرى قويسا، ئاشۇ ئىسىمنى قويىدىغان، شۇنى ئاشۇ تەبرىكلەيدىغان، شۇنى ماختايدىغان ئاشۇنداق بىر گۇرۇپپا چىقىۋاتىدۇ. ھازىر شۇ بار. مەن ئىسلام دىنىنى تاشلاپ قويدى، ئا دېگەن نېمە دەپ. ئەمما ئىسلام دىنىنىڭ ئالدىدىكى ئۆتكەن ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزىنى، ئۇنى ئىش ئىزلىرىنى، ۋاي، توغرا، ئۇ تارىخ بولسا مەيلى، ئۇنىڭ نېمە. ئەمما ئاشۇنداق ئۇنى ماختاپ، ئاندىن كېيىن ئۇنى تازىم قىلىپ، ئاندىن كېيىن بىزنىڭكى نېمىمىزنى، مۇشۇ ئەجدادىمىز ئوبدان ئۆتۈپتىكەن دەپ ئاشۇنداق قىلىدۇ. مانا بۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋس قەبىلىسى بولدى دېسىمۇ، لېكىن ئومۇم تەرەپتىن مۇسۇلمانلار ئەھۋالى بولۇۋاتىدۇ. مەسىلەن، بىزگە قاراپ باقايلى. بىزچۇ؟ بىزنىڭكى ئىسلام دىنىمىزغا ئەجدادلىرىمىز كىرگەندىن كېيىن ھەر باتۇر، ھەر شۇنداق كاتتا ئالىم، ئاشۇنداق پەيلاسوپ، پاراپۇسۇلچى چىققان. ھەر تەرەپتىن چىققان. شۇنداق بولسىمۇ ئۇنى دېمەي، ئۇنىڭكى ئالدىدىكى ئاۋۇ ماۋۇ دەي. توغرا، ئۇنى دېسىڭىز مەيلى، سىزنىڭكى، مەن ئۇ بىر گەپ. ئەمما شۇنداق دەپ بۇنى ھاقارەتلەپ، بۇنى كۆزگە ئىلماي، مانا مۇشۇنداق قىلغان ھالەتلەر چوپ بار. بۇ نېمە ئۇ؟ ئېغىر دەرىجىدىكى بولغان بىر خاتالىق. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بولمايدۇ قىيامەت ھەتتاكى چىقىدۇ بىر ئادەم قەھتان قەبىلىسىدىن بولغان بىر ئادەم چىقىدىكى، ھايدايدۇ بۇ ئادەم ئىنسانلارنى ئۆزىنىڭ ھاسىسى بىلەن نېمە قىلىدۇ؟ ھايدايدۇ. ئەمدى ئەرەب مىللىتىنىڭ ئۆزى ئىككى چوڭ قەبىلە. بىرسى قەھتان، يەنە بىرسى ئەدنان. قەھتان قەبىلىسىنىڭ ئۆزى مۇشۇ يەمەن تەرەپتە بولغان بىر نېمە ئۇ، ئەرەبلەر مۇشۇ يەمەنلىك نېمىسى قەھتان دەيدۇ. دېگەندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزىدە بىر ئادەم ئۆزى قولىغا بىر نېمىنى ئېلىپ، مۇشۇنداق، مانا شۇ ھېلىقى ھاسىسىنى ئېلىپ، مۇشۇنداق خەقنى باشقۇرۇپ، ئاشۇنداق قىلغان زالىم بىر ھاكىمىيەتكە چىقىدۇ دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆزىنىڭكى ھاسىسى قولىنى، قولىدا ھاسىسى تۇتۇپ چىقىدۇ، ئادەمنى ئۇرىدۇ، مۇنداق ھايدايدۇ دېگىنى، ئۆزى ھاسا دېگەن ئۇرىدۇ دېگەن گەپ. ئۇرسا نېمە بولىدۇ؟ زالىم بولىدۇ. مۇستەبىت ھاكىمىيەت چىقىپ، شۇ چاغدا ئىسلامنى ئاساس قىلمىغان، ئىسلامنىڭ غەيرى بولغان بىر ھاكىمىيەتنى ئاساس قىلىپ، خەقنى باشقۇرۇشنىڭ ئۆزىدە ئاشۇ نېمە قىلىدۇ؟ ئۇلار ئىسلامدىن غەيرى بولغان نەرسە قىلىش ئارقىلىق خەقنى باشقۇرۇشتا زۇلۇم، ئۆلتۈرۈش، تۇتۇش، تۈرمىگە مۇشۇنداق ئېزىش، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بىر ھاكىمىيەتكە چىقىدۇ دەيدۇ. چىققاندىن كېيىن بۇ ھاكىمىيەتنىڭ ئۆزىگە ئاندىن كېيىن بويسۇنىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن قىيامەتچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ئىشنىڭكى ھازىر مانا سىگنالنىڭ ئۆزى مانا ئاستا-ئاستاچۇ بولۇۋاتىدۇ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دېدى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئۆزى 1400 يىل ئالدىدىچۇ دېيىشلىك. بۇ دېيىشنىڭ ئۆزىدە بىر ئىنساننىڭكى، 100 يىلنىڭ ئالدىدىكى ئەمەس، بىر 10 يىلنىڭ ئالدىدىكى گەپنى بۇ مۇنداق بولدى دەپ دېيەلمەيدۇ. ئەمما تەجرىبىگە ئاساسەن، دېسىمۇ لېكىن، ئۆتۈپ كەتكەن ئىشلارغا قارىتا. ئۇ نېمە؟ ئۇ تەخمىن. ئۇ راستچۇ ئەمەس. تەخمىن، گۇمان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بولىدۇ دېگەندىكى رەسمىي نەچچە ئىشنىڭ ئۆزىچۇ بولۇقلۇق. ھازىرمۇچۇ بولىدۇ دېگەن جەزمەن بۇ ئىش بولىدۇ. بۇ نېمە؟ ئەمدى بۇنىڭ ئۆزى نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ؟ بىر بەلگىسى، ئالامىتى، دېدى. ئۇنىڭدىن باشقا بۇنداق بىر ئىشنىڭكى بۇنداق بولۇشى، چۈنكى ئادەملەر بۇزۇپ كەتكەندىن كېيىن، مانا قۇرئان ھەدىسكە ئۇنىمىغاندىن كېيىن، ئۇنىڭغا قارىتا شۇنىڭغا ئوخشاش ئادەمنىڭ بىرسى ئاللا تائالا پادىشاھ قىلىپ ئەكىپ قويغان گەپ. ئەكىپ قويغاندىن كېيىن، ئۇلار ئاندىن قۇرئانغا ئۇنىمىغاندىن كېيىن ئىسلام دىنىغا، ئۇنىڭكى غەيرى بولغان باشقا ئىدېئولوگىيەنى كۆتۈرۈپ چىققان بىر ئادەم چىقىپ، ئۇنى ئۇرۇپ، تىللاپ، ئېزىپ، مۇشۇنداقچۇ قىلغان گەپ دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىڭلار؟ بۇ ھېكايە دەپ قويۇپ، مۇشۇنداق چۈشۈپ تۇرۇڭلار ئەمەس. مۇشۇنداق بىر ئىش بولسا، سىز بۇنىڭكى ئالدىنى ئېلىڭلار. ھەرىكەت قىلىڭلار. شۇنىڭغا قارىتا سىلىمۇ چۈشۈپ تۇرماي، مانا ئۆگىتىڭلار، ئۆگىنىڭلار، مۇشۇ ھاكىمىيىتىڭىزنى ساقلاڭلار، ھاكىمىيەت قۇرۇڭلار. شۇ ئارقىلىق مۇسۇلمانلارنىڭ كۈندىلىك ئىبادىتى قىلىدىغان، ھەق ناھەقنىڭ ئۆزى بۆلىدىغان، ئادالەتتىن باشقۇرىدىغان بىر ھاكىمىيىتىڭلار بولسۇن. بۇنى مۇستەھكەم تۇتۇڭلار، بۇنى قەتئىي قولدىن بېرىپ قويماڭلار دېگەن گەپ. ئاللا تائالا بىزنىمۇ مانا مۇشۇنداق بىر ئىشنى بولۇشقا ئاللا تائالا بىزنى نېسىپ قىلسۇن، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.